يد ون سونيا زولفلا ون زولفلا كوتي في كلت نظام السلام غوكن يغوراد مع ذي قطاس يد ون نتلم دا عقل يكون تولم دا شون اي دوري امس لا يساقين اديزي غفي لوزوفن اي لوزوفن اجيني ديرجزن اي حمل ديرجزن ذاين اي نتولي ذي قطاس ذي تمتنا وقبل ادن مسلاي يا غفن الشقيقة لا يوث نتحكيتنا يوث نتقصيد تبغير أدا ونتي دحكورنا دينير سريد سصواد وقيم ذي متنا أمين ديوران نتا يسعى 20 سقوسن ذي العمريس يناد زل 6 سقوسن نتا يتدير دقير تيرقا يقين ينك إيه نكني ديت مورث نلزير يسعى في أديلي ومدان أمن كينيا يسعى أمكانيس ديت متين لذغا فيشكين إقلا ذي لزوف لذغا يشكين أوري حلفارا أمين ذا نظن ويغرا أمين ذا النظن يخلف إرجاز النظن ينك الكيني مزيا وزر غرا ذا شوكيا إذ يغنى أنسيتكا أثيسا يجينيا مشا يبوس فيفا يفايد نكذ وقشيش النظن يناد ذغا أسنيا إدفدان وغورن إنك يوتي يفافا الميد يجرح إنك قريب إذي نغي أرو الغس يروح يتبع أم داكليو أم داراتي دياف إوكنا سيناغ يناد شوية أم داكل النيا يفر أوت يفارا يناد دغاد قسنيا إما ولاني كسنية المصروف كسنية كلش حاشا أوتي كان راتشاغ وفصاغ دوخام ماشا أين قضى عنية أم دينين أدم القش صفغر أرى روحاغ تيمتيا جيان إذين تدير دوث نتمتيا ونستعر فاران سلو شغال أجيني إنك نكيني أقلي تديرا وغورن مقرن ذيت واشولتي ويد التاغن اللبسان ويد التاكن أمصروفي ولا أين النظام أمين دينين فقط فقط سقو خامجي إنك شوي كان سعيغين دوكالي جيانك كيان أمن كينيا نوثنيا تعوانيا إناد بغير آدم دا يتسمى أكمي فغ العقل ماشي داين أرث النظ إنك إيه نكيني أقلي تعرض أدنى ذي أميك أرفغ سيت مرتاقي أي غير خطر في 20 سقوسن سعيغ لاتنسيون إخشمي وطن كيني مزيغ إناد بلا ما قلا نحكي غمد غف الرقمات غف ميك إيتوالين إمدانن النظام إناد ماشي داين اختار نكيني أتي ديراغ وذاغن أما دي برا أما دي قخام أما عند النظام وغلاغ أتستحيغ أكاقين أتسفقناغ أدمي وأمزونك نيا ذنبا ذيق لعنا يم مولاش أغلي فادخ المضى تدويل تندار دمسلايض غافا نشتاقين واد مسلايض إي مولان إكسعان أراونسن أكاقين أمن كينيا يوكن أنيسين لوفتاقيني لوزوفن ناغ تفيت ناغ تلوزوفت ومن قار هوموسيكسواليتي بليك داين نقدران وداين نقلان ما دي تمرت نغمة ذي البراني تان ميرتيك أمين السلامة غاتي ليض يدنا غاتم دي ثقي إيوا كن أد سلاد وين نسعى سيدني نيا ما كن دمعة غادي لينا طاس إي سوالن أرد يونن دوغس قرشن تمسالت نت مدي ثقي نيا إل من دا إميان أماكيجيان نيغ وإقلاق أدن مسلاي حوزان أطاس لدغا ثقيرا يجي إل من دي كلش الحرم ثقيرا يجي نيغ ستيل جوامع ودفغ نرى وراش وغالن لان كراب وراش خدمة ذي الجامع هيجي فيجي دن مسلاي تيم التناغ إقصا وظن غر ونشتا ونسرم ذاك نسيا أرتكفو دناف أمكن إدنيغ ثراث إي وغوراجي أسينيغ أزولي دكتور ملعيد هبط تن يدناغ ولد نتات تسنيمانت نغتم جيث نت نفسيت بسيكولوغ أتعرض أدي دعوان سم دي ثقيا دقس قردش أنت مسالاقيني زي تدويلت
وكاتف راتي امين ذو طاس قمدو كاليسة طاس قلمزين قلنكا ولا تقشيشين لن تقشيشين نقحمل تقشيشين المن دائمي داين نعد يرثي متين على سوسيتي نغ إديري قدنة تات إقصى وضن دانن أهلي حلايقي عيد الزلف لا منسو في السم الزلم العيد ودي تفغر الصوتي ما ألو ألو ولاش صوت من العيد وزرق تروح ساعات نيكسيون لا هي نيغد اديلين اي سوالن زمر ما تسي ولا مسنجر يورا داكيني سي ولا تس مسنجر يكن تفكم راين ون هي ساكي ما كني دني غاد نمسلاي غفور ما تقول يعني نتصلت نغ لا ريليجيون خطاي توف در در ديال القران ما كن دا غند نمسلاي غف تمورت الجزائر تزرم بلي كدي تمورت الجزائر الو زوف ناكي نغ لي زومو سيكسوال غيني فايد نتمسلاي زمرن ادكش من غار الحبس زمرن خطر لا نيني يونو صادوف هكا ثلاثمية وثمانية وثلاثين تيند ذاك الوزارة أكا أدخل صنيار خمسمية على مد ألفين دينار كوين يعني الغرامة وزمرن آل سعدين الحبس أماكن إيدنيغ على ما ثلاثة إيسوكوسن نلحبس سكا أيان ذو كوين يعني تمورت الجزائر وما تيمور أنا ظنون شلعرة كولي ون تمورتيس كولي ون لك ذي لوغان أكا جينيا ني زرفا دي زرفان أب تمورتني نغنو نيا من العيد وزريغارة مجلس الضييد نكون Bon, la première des choses, les homosexuels, donc de l'évadique homosexuel, on a des sentiments amoureux envers les personnes de même sexe. Ok. Bon, entre parenthèses, c'est un sujet tabou. وسيت انا ميم با لاف هذا الكوراج تاع الدينين دونك خدمت كل شيء توفرا شوي مزيغ نو فانا سيستم تاع الدينين بلا ما تستحض ما ديني ضال لوزوف حاشا ودي راناتي فهمت ما دويا ذو تقرنا يود العيب اش كي تقار نكوني اسماء طوالي ضيون اون جينيرال دي لا سوسيتي ناس ما نولي الحجام ميم سي ماشي لي زوموسيكسيوال ونتمو قولا راه سبات بوينش تنين تولي كان باللي بالعذرا فوالا مي الفو شيرشي لي كوز افون نهضر ان جوج على بعض الا قنزه راه سيدي كواش تنيا اش كو بنتي كيفغان اش كو بستي بلاس اش كاش ني دي باسيس ماشي دو فوسيس نكوني توجور نتولي كان ان جوج ونتمو قولا سبا نعم فوالا لا مثلا ما نهضرت باغ اكزومبل سي كوتي بسيكولوجيك les homosexuels et gars de mari c'est un homosexuel il a ouergaz il a ouergaz à d'affaire un homosexuel il a ouergaz à d'affaire actuel c'est vrai de son même qu'est-ce qu'il d'affaire il a un hétéro et un homo et ca مقل نتني فرق نتنس لي فوالا الا يو ار جام تفهم لان دو كاتيغوري لان لي بي سيكسوال ماشي دو كاتيغوري لان اتاس بون ما يلي نورمال سي ان هيتيرو هكا مجلة ثلاثة شو نوفل مكن قرن سوال سن ال جي بي تي هكا ال سي لي ليزبيان جي سي لي جي بي سي لي بيسيكسوال تي سي ترانسيكسوال هكا
فوالا اكزاكت مين كوني مين هو هذاك كثر اللي بي سيكسويل كثر سواطاس نعم دايور من زمان الناس زوجون اي غاري من دينيغ دو كاتيغوري باسكو اذا كني كنت من ندي لي دويا قال لي كات كاتيغوري من زمان دوفن فرق ذا في السين باسكو اذا كذا قال سواطاس اللي بي سيكسويل دا في دا فون اذا زمان هذه زوج دي سعود داريا نورمال نورمال خاطر هذه حمل سام الطوط وهذه حمل ارجز ها يسعى لونفيغ على لي دو نعم بالطح il préfère toujours le gaz je te parle par rapport à la win mais même femme tof mais à côté de tof elle vit normal elle dit sur le derrière elle vit avec mes des rapports sexuels normal le plus normalement du monde mais pour un moment sexuel où ils miraient ou un mec ni il tue à côté de ça à cela il tue les manies tchichich donc il y a quand même le sexe de tchichich où ils miraient impossible voilà le problème soit la veille parce que ma mère ديال كودي سيكولوجيك اديني بار اكزومبل باش شوف السبب واش كاين لا نوجد ذيك يقارن باللي بروبليم جينيتيك ايه لا نوجد يقارن زعما جينيتيك او بروبليم ديال اذا غن لا نوجد يقارن بروبليم دي جان سيستم ديزيكليبر هرمونال لا نتي راه لا انت لي ديرنيغ لي زيتوتينغ وري خدمت لان اكيد باللي اقشيش ما قال لها افون ديلال لا مامون ينس ساعه يزاد البروجيستيرون سواتاس لهرمونيني نرسوا دي ميديكامون البروجستيرون لا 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 البورسونتاج مقارنه دي فار دي فار تاع نورمون سيكسويل نعم بغا فغير كاينك مي تحفص هذا كيني يمد نهضر غير في جينيتيك بروبليم جينيتيك لا نطاس يم جايين اي غنودان ناغي مازال يعني تناديني مثلا دي مسنون نان بليك ولاش عندها يدوفان يوكد قنادي نسن بلي كياكي زمر اديلي جينيتيك بصح يزمر اديلي دكوا لا خد قرو مولان اكس عن نوني ما يهويا ما لفغي نغ اسن يهو وانشتن شغل ايماجينير دي زونفي ايماجينير نان مرايلين الشغل اكي غار سي مات لا دراما قلت لا ستاديست الفيتوس ني ما يديفلوبي نغ لوفيق القد ذو عبوض الناس اسفر كان انزارا ما دقشش نغ تقشش ايه نفني متخذ من المدنان بلي سي جينيتيك مي دو دو فين حتى لا بروف سيانتيفيكمون غيان ني بروفي بلي جينيتيك بروبليم سي لي غا مدنان بالك البروجيستيرون ما داك لا على كونسومي بار اكزومبل لي ميديكامون البروجيستيرون راجو ام بعد دي فراكني فانت لا يوت الحاجه لازم لا ديال الوقت شني نورمال مي ادي شو لي هرمون ينس الهرمونات الانثويه ينس غلفت الهرمونات موكوريا نعم ام بعد دي لي زورمونينس يزمر الا الكان دا يزمر هذا يشونجي باسكو جينيرالمون تكنسن لي ميديكامون لي زورمون باش هذا رجلي لي زورمونينس نادو غال نورمال ما دار غير سمحي لي ملي سمتك الدواء وكنا دو غال نورمال نتفقي ناس مايلين مزيت وزمر غير لا باش مايلين مزيت نهضر من مقار ماري مور ماري يا ود 11 12 سكوس فوالا ما يمشي لا سيرو ماركه من الشغل هذه اصلا تخدم كل مانيير تقشيشين ما انا كيقلحوا ما تقشيش نعم ما تسرقش تقشيشين بينا لا نوجد يتداوين لا نولي يتداوين تكنس ديال لي زومون ماشي تمدون بالميديكامون سبيسيال ديال لي زومون داغني لا يوجد زمان ديال النورمال ويجي لو لي كامي كذاكي نعم دايور خمد شفي راسها سميلي غفا كيخدمها تمام في لاسن لي بوزي زمان ديال هون نورمال ديال نورمال وساد شو تيغ لونطوراج نيغوشا دي كراكي يوني يلول دقشيش نورمال ويسع حتى لا بروبليم ني هرمونال ني والو ما ديكر دي لونطوراج تقشيشين كان سيما هذيك انت كنت تقشيشين يلعب كان كنت تقشيشين يلعب في لي زافير تقشيشين ابي مغور كان كني ابي مغور كان كني خدم لي مانيير تقشيشين يخدم يتميلي توجور يتولي من تمن دقشيش نعم لونطوراج ني ام هي هذه كير سا كونتي زمان هذه خدم ديكس اسي شونجي اسي شونجي الكومبورتمون تاع ديغال ما تقشيش هذه غير ما مادي تخمي ما تقشيش اللي صول هذه صول لي زونفيم تقشيش كيف كيف ذا غني لا ذا الكانيفون بار اكزومبل اقشيش ديال النورمال هذا من بعد سي درون اخسالمون سيكسوال مع فيولي هذا الهضره غير تقشيش اقشيش ديال فيولي اقشيش النظام مرسي قيم أذيك اللي تقوم أذيك من تلم شو غاني ديار جازن السيدة ديني دنان لذغا دي تمورت من الجزائر مرأي لي أزيغا مقلات شفيد يك أزيغا شور يك كويدا كمي تضاري اسمي سن أمين مكل مدع الدغار ذا قاد دخل مغتد بلطاف الشغالة دي اسمي سن مساكيتك أمين وراشني يلا وقشيش حكي اختيد يومينا أسن في قموت ذا ستي يرحم ربويا
اسم تمضلت نفافاس يما سات تمجيد من سن هكا يروس الفغيس يسعد الى مارس 10 يسن دقوس نيو غالي يتوغد يو غالي يتاوث يتاكي تير قز من النظام ويناس لو كان نتقضى كنغاغ وضو روح غالي يماك اسخد ما غاية دويا ضو حا يسنك شغل يساق وديت يو غالي قبل ثورة ثاقي الصدران وإل يوك إكس عانو غوراقي ما تنتسقسيد أدا منين بلي كيمي مزيز تعدان في اللاسن ما توالي ضقشيش تعدان في اللاس دي تمزيس أد يغالد يغتى النومية فمضي إيه كم لو يعني نارو تفقينا را يعني نارو تفقينا را إما ولا نسن أنت را إذا رأي نسن شغل مي إما ولا نسن وزرينا را إيه فهم ضي إما ولا نسن وزرينا را تقولش نأذي إم بعدها في كل طول وهذا غير نتخدم شغل غير بيتما يشتني يا سنت كي شغل شي كفاس نسن ابري نورمال ابراس دي اس دي زي نورمال داك الخيت توكل خد نعم داك الله غالب داك الخيت توكل خد يتما شني اش انشتني ماشي اللي بغي نسن اها نعم تنظيم ماشي اللي بغي نسن هذه غالب خدمه لك ني بار اوبليغاسيون يبا ميم سا دوغال بار اوبليغاسيون تخدم لي برومي طون من بعد هذه غالب افورس خدمت هذه وغال خدمتها سندي عادي وزمان انا كنت قيم نقطة كيش خطر وغال نغن تنومي وغن تنومي فهما ذو زمان اتغال شغل ذو لهيوف شغل ذو لا دروغ وزمان نارد بعد نغف فهما ها ثاني ذا يجي عام العيدة تقيم ذي ديم سينيغ ازول لتوما راني الزول في لاك وقبل اسفك غوال ايرانيا سينا غتقيم يدنا غزتو ما خطر نسا يظلي ينادى سونيا لا قد مسلا يضغف في الشغل اكي ايه دا كيني غزول لتوما العسلامة ينايك اسلامة سونيا سافا بيان لا باس يكتيني سافا الحمد لله الحمد لله حكو يقدمو لا شغلي Alors, c'est l'air de l'Ousseur-Ozaraïs, mais c'est l'appartement des... Docteur Havat. Docteur Mélé. Apparemment, il y a des médicaments et tout ça pour changer. Eh. Alors déjà, ça, c'est interdit par la loi. Qu'est-ce qui est interdit? Les médicaments? Les médicaments et tout ça, c'est interdit par la loi. Donc, il y a de l'entourage, il n'y a que les amis. Eh. Ou les chouinivres, ils vivent d'elle. شو غرو تبغي وبغينا راه تبدلنا وزميرنا راه تبدلن وبغينا راه خاطر داينو غنتنومي نا يعجبسنا الحال نا وبغينا خاطر يعجبسنا الحال مشلان اها كي وندناك مكينيش بو با شونجي تو سامبلومون كتيني ام كيدو في ضيماني جوستومون توما ام كيدو في ضيماني كيكني امك باش يتوافق كيني بون سيزيش بون كيني سيزيش C'est le sort secondaire. Je suis allé à 5 ans, 6 ans, 7 ans. On est une famille nombreuse. Même il y a des gens, la famille nous c'est l'étranger et tout ça. Mais il y a un test de genre ça provoque ça. Généralement, les chercheurs, à chaque fois, pas forcément. Pas forcément. Sur un de 20 ans, et bien, il y a le force et le talent, et tu sais, mais tu l'as ouïe. Ou le rose, ou le rose, ou le relire, ou le discard bien. C'est le horizon de Gohan, ou le Vara? Le Gohan, bien sûr, Gohan, le Vara, la société MCK, la Sonia. L'année qui n'est que même Zia, Kara, Matra, Jour, le Kous, Namata, Jour, le Bus, Tilly, Matem, dit le Hamses, Tent, dit le Kled, Jmar, Saham, Atasi, Glenek, Guinée, dit Melilon. La grande poste par Sofia Tchouk Dounis. Di Alger. Di Alger, n'am.
Les années un jour, 80. j'ai des amis, tu le sont les talents d'Alger. Mais tu n'y peux pas. انا مكتين عندها انت غادي تصاوب حاجه ديال الجزائر عقليك سيزي وزو نعم دونك سيزي شي سلو سور لي طالون مي سيزي اوسي يخدم على السبور سي سينتور نوار دو جودو نعم فورا خد في ديال لا ميسكولاسيون سان فو ريان دير سان فو ريان دير مي شفت كتقام لي هرمون تو في الدماغ تو سا نو هذا راه قام في مطوس je me rappelle sur une barbe et tout ça, mieux des talents bien musclés et tout ça, mais avec des talents, avec du make-up. J'ai aussi un. Je suis make-up artiste. Hey. J'ai un diplôme en coiffure esthétique pour femmes. Ça ne veut rien dire. Hey. Ça ne veut rien dire. Généralement, ça me tose. Je suis bahaïnès, tu fais des ouergues. Ou là, je suis winning, je me rends à 10 sous, ça me tose, je suis bahaïnès. Hein? C'est tout, c'est rien, voilà. اه مشو فيه مغالو ني غاد شبحه متمطوط هكا ستيلين قريفه سن بورغاز درغازيك زمرنا دي سوفر تاع متطوط شبح اما تقول يعني الاستيتيك اما تقول يعني لا كوافور اما لا كوتور تولي بلي كدير غازي تخدم الخميله اما دي لا كويزين اما دي الميك اب اما دي كيم كارداشيون تصنف كيم كارداشيون نعم اه كيم كارداشيان وين نسيت ماكلين دار ديال كريس ماريو وين لا الا يون اسمي توفيق ديال الجزائر غير غرسي يخدم إيه مع كنا شبوفيو يتوسن اسمي توفيق وزيغا مازاليت وين ما شاطا سي كزران بلي كدا لو زوف سي تي هوموسيكسيوال مي خدم الشغل ساكن يلاق الحال فهم ضيط وي وي نعم اصلا يا زعما سقسي وي بيان سور l'occasion tu as de changer de centre d'opération tu veux de les organes sexuels ni que tu auras sans doute ma hésiter je suis à l'aise avec mon corps ميت قرض هضر غنتقشيش تحمل غادي اللي غنتقشيش خدمه لي مامي imagine attends imagine elle des erreurs où je dis toi dans le sexe nino féminin وفيهم غيرها فهمي اثنى في الدلاغ يتسمك تيني اقليك تمطوط ما تبدل الله ترضي ماني تمطوط دونك تيني اخطر يلا باسيف دونك دونك وكي تسرع طرق ربنا فاغو سقسر كي تشفل لك تيني توران تيني بغي غد فهمة جامي جامي باسكو جو سوي اليز دو مون كور داكور انا جو ني سوبورت با لو سيكس انفيرس الوغ لا نعم دونك تشيني باكا اكزاكتومون باسيف دونك باسيف تي سوبي الى قاد ديني بلي لي باسيف دوي دا كي سوبيس اكتيف نو اتون باسيف مي لي جو سوي با ان كوبل مي مي لي جو سوي ان كوبل مسوف ماريي تو سا و ان فيرسا نعم وين سي فيرساتيل فيرساتيل داكو خاطر لان لان طاس اك جيني مي يمكنني شوي فيرج دورا هكا اك دورا شوي فيرج داكو كملت في حكايتك الا ما نبضت غير تورا اي هي تبديت تقول لي طالون تقول لي طالون من الماكياج تو سا مي بور طول الوقت اندف غير من لا مسكولاسيون ايه غير مسكلي اين خاطر تولي تفرغ مليح كوميسير لا فامي et le mérite de la France et tout ça, donc dans six pays tu gagnes et tu aimes le danseur, après d'ailleurs je vois mon danseur, donc tu vois les filles ils sont musclés, la danse ils sont musclés mais avec car c'est modèle كنت هنا كي جيت خدمت خدمت ذي المعان دا كانت بغي ذات عند ذي كي اختار انا تغار ذاكا ما كنتي تختارون
فرضيني ديجفن حتى ما يدير في لي تقشيش ناقشيش يبغى يخدم بروفيسور دالمون بروفيسور دونجلي ما غادي يخدم اركيتكتنا اون اي باسيوني تكتشي كفغان وينا ايه فوالا ايه اون اي باسيوني في الحاجه حتى ما تنخم على بروفيسور تي في الدبلوم نينو ايه جي فولي فير سو ميتي جي لي لي ظلك تلاوين هاكين دي تسوين نغير جزء امامك ديال جزء في فيزيوزو تما كاين ديال جزء 40% ديال جزء تما كاين تي لي دون زين بوتيك سون سيتي لو نون ايه خاطر توسن مليح تي تحذين محسوب يديك من لي كليونت اشاك فوا جو بريسيس ماشي الخدمة دماغي تي لي كان ديال الزمن خاطر كون سن غاطاس لي تكنيك The major. You stated, you said you know this. القضان يرقد نخدم من العسير يرقد من الشغال وزري غير باللي دي تمر اللي تنول نكون يخدم هذا الشيء كتشيني مي انت اذا شو ذا بروبليم خدمه كلش ايه خدمه كلش اقلي ذي الدومين دونك كلش خدمه في مانيو انا هذا ليبيلاسيون انا بيان تو خدمه ليبيلاسيون لازير اوسي ثورا سيمانه في لا سوسيتي تي نو لان هي الا سيم با ايه ils assument pas parce qu'ils gourent dans le hafs ou alors pas amis n'est-ce pas d'assumer et gourent dans le hafs amis d'assumer non ils assument pas de faire un c'est normal de faire un quand on connaît de faire un c'est où dans le hafs ça ne fait pas longtemps et point sin un couple d'homosexuels point dans le hafs dina dit mort ils se sont arrêtés un couple de centaines ils se sont fichés donc ils se sont dimensionnés tout ça et ben parce que assumer nous fait une par exemple je m'assume ethnilac j'ai de longs cheveux et de maquiller et celui sur les jeans se dit mais tout ça il a déclaré et voilà va et tout ce mais oui c'est un pouvis d'ordre fin de l'ouzo eh rosnetcha eh Rosnet, tu m'as pas dit même ich, toujours bien propre sur toi-même et tout ça, ça veut dire que tu es comme ça. Voilà. L'année l'usophonix en temer. Gros c'est haram. Inayed, l'année l'usophonix en temer, n'aura tu mer, n'aulesh. في مغارة. يزمر دي لي وندلوزوف homosexuel ou يسعى أشمر نغثمر. La barbe. Ah, vous tenez de nicher. Vous tenez de faire une xara. أمي أفايت لم تقرغي الزاسيون با إلي إذن ما ديلي والفاق بان أطفال ذلك 100% الله بارد لي ميست ألمانيا برجازة تسا إذن فلس نيم باسيس أمين كي ديها ستفا مضي هنا فلس فوتوكوبية منك تسخرا كتنا أي خدمة ضنك ولا أنت هي تسمى تاكل دود مني لا سوسيتي هكا باش تشكون مدن ديك السن فوالا تفرن تفير لا باغ بني ابري لا نشرا ابري لا نشرا فاغن جي ان اكس امي يسال لا باغ تو سا مي يخدم لي مانيير تو سا فهمتي هذا شو معنى اكس امي المعنى اكس امي تسمى ثلاث لحوض يدس ومن بعد تنفرق نو نو امي يدس تجي لحوض يدس ايه شو اكس مدينه اكس مديني ذا اكس يتسمى كل نقار اكس اما تيلي تزوج اظن بعد داين ولا شركة سوينة ولا تيلي تحوض كنين نقار جيرانا ات فامي سوف جيتي امي افيك لوي نتخوي ساكن اتو سا مي اذول ايه دي زامي ايه مي ذولا جي بيردو كونتاكتي برايف فاكنا مديني غد اللي لنشرا افيك اون باب اتو سا يو كلي مي ذاش حملت ذوي كانيا ايو تسيبورتي غارانك اد دومو تحبي في نسن اه مقلع رويهين مي فرح تحبي في نسن دو روح غورا ما يدينا ودني ميرون اكاد وجا اش كتفا مضي فهمك كي دي فوالا انتيني جدي تستكنيا الزكس اكيد تصوضا الزفير اكفغون ها نعم فوالا زوينا لان
نعطاس كيكي جو بريسيز اوسي نيتيني طرنت داك لاغات ميلاق هذا لا بوليس اكس بوليسيي هذا هو لا بوليس هذا هو لا جوندارميه اوكان سوسي لا بيرسونو محسوب تسمى خاص زرانكو كي تبقى ريفنا راه جامي خاطر سا ريسبكت تو الموند ان ميم طون نعم و ايما ولاني ثاني هو لا سوسي ايما ولاني كان كيقبل انا نشتا هذا واش كان بغا مديني نقدر كيقول ام كيقول اني مولاني الخفارقي انا قصت في ديجا ثاني غير ايه ايوه دوين خطوش كبا دوين تلاقي وتمطوط مسكين في سيني دونك تلاقي وتمطوط ساعه 75 سكوسن ميسي ساعه 40 كل روحها تزوجي روحها تزوجي روحها تزوجي يوغي غادي يزوج الميدي بوس ينايا سيناي سمك كاين كذمي ميدي دي سعان شحال يسقس نايا كين ارثورا مازالو تفهم غرا بلي كنكوز مير غرا دا غطا مطوط لا زعما وكي ظلم ايبا يعني ظلم تنايا باش كنكدي الا وكي كان يمكن نقدر غير مدني دو سنت النظارة تمطوط كي دا شو سني ميس تمغار تاكي تنايس والهار زريق عقلق بصح سكد فاغيماني امي ايمولان اديلي نزران تولين راهو مزيان بانكيني سي لا ميم شوز اي با امي ايمولان اديلي نزران بلي كميتسن ذوينا اذا فريديك اختار وتعرضنا راه تخدم من كراي وكنا دا تعاونن ناغ اي وكنا دا تداوي دا كي غلط هذا ولاش ني غامسي فو هذا ويا كي سي لسكلافاجيزم ولاش هذا ويا كي سي فو سي انتردي ميم في الماريكانا نعم لان شي راه غيمكون ديال الماريكان مازال خدما سي انتردي بار لا لوا دا شي خدما كاين يخدم من يدي يمدان انا كاكي سنتن شي دي بسيولوج سنتن دي ميديكامون اي تو سا نو سي فو تروحو نخدم دي تيرابي دو غروب ابا لا نكرا روح انا لا تيرابي تاخرني مدو كنسن بدويا ضقم كنسن فهم ضيد ماشي دايني زمرض اتكسر ضقي بوس اتفد لوف دوينا اتفد لوف فوالا نعم شك نيضاني في غمديني اها وهاد Vous pouvez me poser des questions. Je vais vous dire que vous avez des questions. Vous avez des questions. لا قبل نيت ماكياج زدت لا مي زران اون دو زران كوميم يا مي كي مي كي ميت بدات تماكياج ولاش بدا كودي نطيق راه يما كلش شدنا واكي داغ ديور انا كاكي امين لي ناي طيب هو تزعرف ايه قريت هذا هو تفوت على النور انت قال غاس نونزي شي خاطر ساغ لكني ايه ميت سوغي تير دو اكسي جافي ان كومبليكس هذا الحب ديال الفرقه ني دار صاد الحب تصل الحب كذا وكذا روجا En fait, ça a l'air le fond. En fait, si le fond, tu vois les raccadoumés, ça change. D'ailleurs, il y a le diplôme, il y a le stage, il y a l'esthétique. Il y a quand même du changement. En fait, c'est nid que la passion ne le met que. Bref. Donc, Nira, il m'a surpris avec un ami. فهم ضيد دونك اون فيزي دي تشال دي بيزو و تسا اي وليد ومن بعد كاتاستروف شتي راكونتري لي بريفي نعم دونك فوالا و فيف مي لي ولي الحاجة اوتوماتيكمون تحكو يما فوالا خصنا نخسن دونك او فون دو زران هو تبان لكم الكومينغ اوتينو خاطر زران نتيني تما كيغز ديال السن اي تو سا لا با دو سوسي سولان كاين اللي غام اما ولاني وهان صافا ظل فهمني جيد صافا ايماجيني هي غالي فازو ما فزرو هكا هذا الفقر مي ساير برا كوم بلان دامي هي نعم في لو فريكونت شاك بليزيور صغير مشي لي بليزيور فوا هنا هنا مي ماشي ماشي نكايات هي نورمالمون فلاق اون اسوسياسيون كي فا ايدي ولاش لاسوسياسيون ديال ناي بورتون صعان لا جورني Les homosexuels d'Inédite Mourth, d'ailleurs, le 6 octobre, ont fait une manifestation.
لا لا جورني لا الى الكومينغ اوت يفرد ديبي 2015 وغالن يلزاسوم وين هاني فاني يلزاسوم ايه اذن تصدعين اني اخذ من لي ماشي انفو القريم هذا في سيدي ثانو يجمع انت عندها على الاسوسياسيون ديك الغرا روح ايه ايه سؤال اختي دافا كي فان بروندر اون شارج ايه ايه تيتي نعم فين كني غا مقلي اونتوري سير ميت بونتيتي دوك ني غامدي لاتونجي سولتي دباكس تشارج خطفات يبدل المورالينو يروح يفرفر نعم جا اوكي زل سادر دي موا بحالي مطاون ايه لي فخامسي واش فتات خطر وتفهم ضرر قال صار بيسوله قال صار بيسوله اني دفتي رجع اين نعم نعم À un moment donné, il faut arrêter. Il faut arrêter de se rendre, il faut arrêter. Il faut que tu dois bien attirer. Tu dois assumer. Donc, tu dois assumer et avancer. L'association est guinée. L'association est guinée. Première, c'est qu'il y a LGBT en Algérie. Il se met à loin. A-L-O-U-E-N. C'est un peu de barrinus dans le cours de. ديناتور لاسوسياسيون اي جيس ميس سمير ومن بعد داك تفكار اوغر ايسلن يعني لاسوسياسيون اغينيا زيكني قرنا سونيا الساويتي الى وين لا ديبوش السيغي غادي يكمل وين هذا راح نيد كلاشين تصرت اسمي وانتد رانيا اسوال رغو بونسوار تو الموند بونسوار سونيا بونسوار توما déjà, je voulais te dire, bonsoir, je voulais te dire que je trouve très courageux ton témoignage. Ah, voilà. Il faut voir. C'est très courageux de ta part de témoigner comme ça. C'est, ben c'est oui. Pas facile, ta position. Ben oui. Mais moi, je voulais rebondir sur ce que tu as dit, que les gens, ils assumaient pas. Mais comment tu veux assumer dans un dis-moi. Pays conservateur? C'est un pays musulman, un pays conservateur. Conservateur. Déjà. Oui, conservateur. Et tu sais que en Russie, c'est un pays occidental. C'est un pays occidental. Tu sais, oui. Le sort qui est réservé aux homosexuels, on les emprisonne, on les torture, on les tue. Alors imagine en Algérie, un pays comme l'Algérie, un pays musulman. Déjà dans les pays où chrétiens ou catholiques, ils réservent le sort, ce sort-là aux personnes homosexuelles. Et tu imagines que dans les pays musulmans, qu'est-ce qu'ils vont leur faire? Des crimes d'honneur, il y en a tous les jours, hein, ils les tuent. Hein. C'est vrai que l'Algérie attaque les musulmans et dit l'aine. Mais dites-y aussi. L'Algérie, c'est 100% de musulmans. 99% de musulmans. 99% de musulmans. Jamais. Voilà, jamais. En gros. Moi, je compare par rapport aux pays occidentaux. À peu près 80 ou bien 70%. Bon, d'accord. Mais comment c'est un pays qui... la quasi-totalité, c'est musulman. L'un les chrétiens, l'un les bouddhistes, l'un les oui. athées. Mon meilleur ami, mon ex-meilleur ami, c'est un athée. Oui, mais je mais qui n'y suis déiste, par pas. Exemple. L'Algérie, c'est un pays conservateur. On est bien d'accord. Oui. D'accord. On dit c'est haram. Voilà, aussi c'est haram, ça ne dérange pas. Mais on le fait, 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 on le
من العيد من العيد من العيد تسلط تسلط التلفزيون تسلط اون دوبل نا اون تريب نا وزري غندي دي وي وي جوستمون جوستمون لا راديو نا لا كان دقيق ميسنجر كان ميرت فوالا كلم ني غوند ولاد كي دي امريكان وقبلنا راهي مولانا كاكير لا ني مولاني دي تاوين تقشيشيني وراون سن هادي اتولي ميسي تستقشيش باش كرات تهني بلي كميسو تيوغ ورا ولا اذروحن اكنيا لن تقشيشيني داغن حمل طاطا سلي بوفر سيني مسالا سيني ها نكنيت واخده ما قبليي ناخذ قريم ولاش نكوت في الغرا لا كيماتي نكس مني في ندى في التيسيت سنت تروحاتي لي اون سنت تروحات تسعو ارغاز ذا حبيب ولا اتسوالي لك تقشيش النظام خاطر ذا مودي توغال ثورا. Voilà. Moi, j'ai un cas concret, en fait. Moi, vraiment, c'est une voisine à moi qui vient d'Algérie. Son mari l'a ramenée d'Algérie. Il s'est marié avec elle, 3 enfants, très rapprochés. Et ils sont restés 10 ans. Donc, son mari menait une double vie avec un homme. Elle l'a découvert un peu plus tard parce qu'il s'absentait. Des choses pas normales, quoi. Pour un homme hétéro, c'est, oui, son, oui, comportement n'était pas normal. Donc, au, oui, bout de 10 ans, bah, l'homme, il était frustré, refoulé, il n'en faisait plus. Donc, du coup, c'est quitté parce qu'en fait, l'homme, on doit… Alors, il faut que tu sois marié avec une femme, tu as des enfants, tu as la maison, tu as le chien et tu as la voiture. Voilà, en gros, le schéma. Oui. C'est ça, d'accord. Et voilà, pour montrer aux autres, voilà, mon fils, il est marié, il a une famille normale, mais en fait, derrière, il a une… La, voilà, femme, elle a découvert, et c'est elle qui a divorcé de son mari, pas lui, parce que lui, il a eu la pression de la famille derrière. Ben justement, c'est un cas, oui, concret. Mm-hmm. Voilà, et moi, je voulais, voilà, juste parler, dire parents. Moi, j'ai des enfants, et on est déjà amené à discuter, ouais, ben, de ça parce qu'il n'y a pas de tabou. Pour voilà, vous vivez ces histoires, vous êtes comme ça. N'hésitez pas à en parler. De toute façon, moi, je ne les rejetterai absolument pas. Ce sont mes enfants. Je les ai portés. Je les aime. Je veux que leur bonheur. Voilà, moi, je dis mon cas à moi. Après, il y en a des parents qui pensent comme moi. J'espère et j'en suis certaine. Et heureusement qu'il y a des parents qui pensent comme moi. Mais voilà, on est là pour aimer nos enfants, quelle que soit l'orientation qu'ils choisissent, quelle que soit. Comment dire, ce qu'il y a, on est là pour défendre nos enfants, pour les accompagner. On n'est pas là pour les, comment pour dire, les formater comme nous on veut. Mon point de vue. Ok, oui. Zich, oui, mais j'ai essayé 2-3 fois, ça m'a saoulé, j'ai arrêté parce que j'ai aucun sentiment. Tout simplement, c'est une perte de temps pour moi et pour elle. Yanis Adam, c'est quoi la virginité pour toi? Je suis vierge. Je suis vierge, ça veut dire que tu n'as rien fait. Tu n'as rien fait de sexuel, à part les bisous et les câlins, c'est sûr. Mais tout ce qui est sexuel et tout ça, non. Ça veut dire les rapports anal, c'est, voilà, ça. Mm-hmm. La sodomie. Voilà, la, voilà, les deux. De côté. Mais j'ai des trucs. Tu n'es passif et actif, voilà. Ni actif ni passif. Ni passif, voilà. Pour l'instant. Mais une fois que j'aurai un mari, là, c'est une autre… Un mari, pourquoi me dis-tu que tu as éliminé le mari? Oui. Ah? Parce que moi, parce que je veux quelqu'un qui j'aurai un mari, mais je suis une femme. Donc, je dois, voilà, avoir un homme qui protège, qui me soutient, tout ça. Voilà.
D'accord. Madame, soit une femme, et si tu as refusé, si tu connais dans les occasions, changer d'organisme, si tu es une rétrace, il rattrape soit une femme. Une femme, mais j'aime ce qu'il y a. وي مي اول جزمي راه ما تسمع غير كيني لاق انت ضر غير ماني ولا سيرتي له شويه لا عزيز شويه نو نو لقيت لا اون كونتراديكسيون سي لي تقرا تو لي غير اون فام سي لي تو ا روبوزي زعما لو كان يصح لوكازيون تشونجي لا تخدم لوبيراسيون كي نخدم لك نو نو وين سام دي ريان كيني شوي الي زافيت مون كو سا مانتيريس با تشونجي سا مانتيريس با تشونجي دتر ان ترانسيكسيوال سا مانتيريس با Et tu te rends dans ma tête, je suis une femme parce que la femme, c'est ça, même chose. Donc, il n'y a pas d'idée qu'il n'y a pas. Transgenre, tu peux dire transgenre. Trans, ok. Les habits, oui. Je m'habille comme une femme, mais le sexe, non. Mais non, je parle de des jeans slim, vraiment slim. Je kiffe kiff, les jeans. Des shorts mini, voilà. إيه لا ولا دير قاس نورمو تلوسون لي جينز اللي تلوسون لي جينز تلوسون لي شارت ماشي انا الجيري دايما يتما مراش كاع كينيسيا كاع الجزائر اون شوميز غوز نا اون شوميز موف نا اون شوميز روج سي كي باغ اكزومبل جي مي اون بوتون روز ايه باغ اكزومبل يتما ما تنصدك كاع اومون كلي دقيق ميريكان تلوسون كلش C'est malheureux, les Caméniens. Oui, bien sûr. Thomas, excuse-moi, juste Sonia, juste un mot. Thomas, Algérie, tu vis en Algérie? Oui. D'accord. Là, tu mets une doudoune rose. Donc, ça veut dire que tu veux te démarquer des autres. Donc, c'est un code, ça. Déjà, dans ma tête, je ne suis pas comme les autres. Oui, mais un code, donc ça, c'est un code. Non, donc, non, ça veut dire que tu dis... question de code ou bien. Bah, tu moi, dis, attends, quelqu'un... moi, c'est rare de voir des gens avec des doudounes roses en Algérie, rose, rose, ou avec ah, des shorts mini. C'est pas rare, ma chérie, c'est pas rare. T'inquiète. Moi, j'en ai rarement vu. Non, je pense pas, mais comment dire, mais je pense que toi, tu habites où dans la ville? Tu habites à Alger? Tu habites où? Tizi. Tizi Ouzou, mais je peux pas dire. Habite à Tizi Ouzou. Il habite à oui, Tizi. Non, je dis voilà. pas. Mais Tizi Ouzou, c'est une ville, on est bien d'accord. Oui, c'est une ville. Donc, tu te mélanges avec les gens de la ville. Oui, oui. Où tu vas que dans les endroits où les personnes homosexuelles non, fréquentent non, les endroits. Je me mélange. Voilà, tu te mélanges, d'accord. Parle. Très bien. Alors, donc, tu dis que tu mets des shorts mini. Moi, j'ai rarement vu des mecs mettre des shorts mini en Kabylie et en Algérie, ah, non, à Tizi ou à Alger. Ah, non. Wallah, c'est en Algérie régulièrement, j'en ai jamais vu. Hein. C'est pour ça que tu dis, donc, toi, tu te démarques des autres. C'est-à-dire que tu assumes, c'est bien, tant mieux pour toi. Tu assumes. Donc, c'est des codes vestimentaires, quand même, de la façon dont tu t'habilles. C'est pour qu'on te remarque que tu es différent. Oui, ça, c'est sûr. Mais c'est pas un code. Je vais la porter. Mais tiens, un râteau. La couleur rose, en vrai, je ne vais pas la porter parce que it's il y en a le rose à la mode. Parce que nous, ici en France, tout le monde, les homosexuels, ils s'habillent normalement. Quoi. Je veux dire, dans la rue, des fois, tu ne les remarques pas. Quoi, tu vois. Mais en Algérie, sincèrement, ça me surprend un peu. Quoi. Tu vois ce que je veux dire une doudoune rose ou un short mini et tout ça. En Algérie, les mecs, c'est rare. Je les vois rarement en short, même en Bermuda à la limite, mais en short. Ma chérie, rarement. Tu n'as rien vu alors. Écoute, en France. Moi, j'habite en France, mais je vais régulièrement en Algérie. Wallah, j'ai jamais vu des mecs avec des shorts mini. Hein. Alors, je ne vais pas dans les bons endroits. C'est mahi. Je ne vais pas dans les bons endroits. Si on a l'occasion, je compte partir bientôt, Inch'Allah. Donc, tu changes de pays. Ah, ça c'est sûr. Mais j'ai la caméra. Ah, ouais, oui, non, mais t'as raison. Pour vivre ton histoire, t'as raison. Maqima, c'est la pendaison. Ouais, je sais. Voilà, le Khouzma. Mon meilleur ami actuellement, c'est un cuisinier, bien sûr, aussi gay. Ce qui est la pendaison, c'est le Khouzma. Je précise, hein. Ce qui est la pendaison, c'est le Khouzma. Refusé. Eh. Ouais.
même avec le chemin, ou des instants de sujet. Mais justement, je voulais parler par rapport à l'emploi. C'est-à-dire que les gens, ils parlent, donc ça arrive aux oreilles des employés, ou alors ils vous remarquent que vous êtes différent des autres. Non, comment non, ils non, peuvent non, savoir que vous, a, vous êtes différent fois, la dernière comment fois, ça se passe la dernière fois, c'est un... c'est à 100%. Mais la minino, il est cuisinier, il a remarqué qu'il y a du louche. Il a remarqué, c'est quoi le comportement? Il l'a remarqué, mais je ne remarque pas vraiment. C'est le moment où tu l'as lavé, je ne regarde pas les oui, gens. Oui, tu vis normalement, mais, oui, bien sûr. Voilà, mais tu sais, il a le coup d'œil. Oui, bah parce que tu te démarques des autres, de ta façon d'être et de ta façon de t'habiller. C'est ce que je t'ai dit tout à l'heure. Voilà, il y a des codes, forcément, tu arrives à un moment donné. Bon, les lois, mais la société, ils n'ont pas accepté ça. Avec... Eh, la société, où est-ce? Si on a ce qu'elle a dit, c'est le choc. Voilà. Avec le choking, il est très choqué. Kif, kif. Sauf au rentrant, c'est En plus, l'un de l'aïbat, il est très bien. ماشي كان بون الجزائر المقارسي للاسلاميزم تو لان دايك امريكان بوكو دو لي زون سوسيال وتحيبينا راه بلينن باسكو كثنيهن تعايرنيهن وي ماشي كان راه الجزائر باسكو تسماجيني دخاشه الجزائر نو ميم دايك امريكان اي زون با اكسبتي بون تلايو سي الحاجه مسحيله قن ان على الفلاس في نقيطي C'est là l'homosexualité, on va poser des questions. Est-ce que c'est une maladie? Est-ce que c'est des hormones? Est-ce que... Oui. Jusqu'à maintenant, les médecins du monde, ou le rêve, qui Voilà. كيف الصح ذا ولي مانن؟ سي دي زورمون. ودنا نرى باللي شتي المالادي تاتا نو. فوالا. صحيت. سي سي كون. سي قار جو نوفريكيك لعنايا كالمولود. الزول تاني مير. احسن. لا وي. لا بسيكولوجي. سي بسيشيك. توت باس دون البسيشيك. باس كي واشون. كي واشون. L'homosexualité, toujours il y en a deux rôles. Il y en a la femme qui joue le rôle de la femme, il y en a le rôle de l'homme. Ou bien si tu normales les hormones, elles priment lui de prendre femme, il rend homme. Il y a une femme ou une autre. Oui, il me la suppose une maladie. C'est psychique, ça lui cause, selon la famille, un petit warba, selon les habitudes, il a le hajanéter, c'est une maladie qui, il a quatre l'opération, ça y est, le hajanéter. Ça y est, il y a des maulans, لا شوزي قوم انا دمسلين خلي مولان طلع يمغ مكادنين يغميستن يغليستن صفا طانو سوسوم موشون هذي اللي عيب باش هادي جاي دوني سبالي عمرون لومون سكسياليتي زعما ذي زورمون نو نو جسكا متنو نو سكسياليتي comme un
انتي دلقت لي ميكرون وانتي شكون تمسلي مرا خاطر هاد السلاغ يقجان سقلاف ندقيني دي لانايا امين غير القاسم كيما ونكو زمير غير خاطر الناس عطيه عطيه كل يوم اذا غلق ميكرو كل يوم الى قوين ود نهضر راه يغلق ميكرو ينس خاطر جو بي با كونترولي نكسي يقلا اون جروب بغي غادي مير او ليو دو جوجي لي زوتر الى قد نفرق لي جوجمون الى قنواليا لي فينومانيا انسعا في الجزائر نير لي بارون الى قا اذ مالي لي مستند دا دا نشطحني غير لي ستن اتحذرنا طس طس ميلا يطرا يزدهرا الى قتاوين لي غتاوين ام بسيكولوج بشو لافين لعب دايا اتفغ نورمال اسكارا ضياوط ان سيرتان اج يفغا ميختفغا اتخطير لافينيتي يماس بابا سيون وسحي السيفنا راه خاطرين صوتني هند سيرتان اج ومن بعد يقيم له شوا نلعب ذايس قاضي مغور يتقل الغرس يتقل الاختيار اس مي مادينين لي مشطوحن الى تحذر الراونون اتعلم ابيبريان انتي موغن ثروين منون صغر غنكي ملي خدم غادي للجزائر صغر سين اللي كان لي هي كاينه مي حوس بون قلي كول انتي نخدم لا كلاس لي بروف ميتيان شغل تني قلي جيني هن قرن دو تمثلايا هذه سميتو مي كينو مي لي صغار يغيوني يخدم الغوزيزون يخدم الماكياج يصبغ شكوحيس ومن بعد شغل نانا كتشقت شي شتو تمثلي هذه السنه الزريق مي غاس نو بصح الى قاد مسلي غدي مولانيس نعم مي دغري غي مولانيس يبا يسعى خمسه تقشيشين كخان الا انت اونيك غارسون ومن بعد تيتوار بديار تقشيشين تقشيشين نعم ويا الناس سمحي حليمه ما رسات سعوت ام تقشيش تخدم لا كوتشيفال السيني دام ديني ها باش كنو تغنى على السطيط تسعو قشيش ديال عمري عامين ثلاثه يسقس الناس تخدم غوجو زونغ السيني دا الشوارم سيني مديني ها مزي مشطوح والسيناره وزرينا انا بلي كقشيش 3 سنين يسنى خير بينا 20 سنه يتسنى مليح وبعدين اكني دينا فرود ايميا ارجز وارجز وسا ذقشي شي يطلي نعم ارجز وسا نختم طيث وسا تقشي شي يطلي اي ميديا عدانوك مديليون ضمشطوح هذي فر مرضي مغوريون هذي عوذة ديوغالك بيان سور مقروحة ران هذي زردة شي تيوغاني هذي عوذة ديوغالك دون فاسون بتتخ فولغير بتتخ فيولون بتتخ ليسونسيال مرضي ليون ضمشطوح وين يكون دنيا كسرى يخ يبي تصدغ ليسين الشفين سي سبغان سيدي وبعد العباد طالع يوسكم مالاد شغل فوالا يمو كيكا تيخرطاس فوالا نصح كيما يمسري غدو خامس سن مي غاسا ودي واش يقمو كيكيني ناند فوالا تين كي كاعش يتو ومن بعد يقريد يقريد واش تشيخ تو صغما راه قال لي واش نبغي غتقيم غير نتقشيشين باسكو سون فولغاري تو ومن بعد مي غاس افون افون مي حوس افون افون مازال يتركز افون الداخل الداخل افون وي وي مي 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 دي توار با دون زان مي نيس مساكنيا با ويخلقو بسيكولوج اسيديا دير دي شويه شويه يبا افيك لو طون شغل إلا تخوفي يوفاد داشي دنسا أفون أفون مي يقيم خيلا يعني جي اخترتونا مازال جي اختي تسمعي تسوي في غو بسيكولوج أكني دينا راح يخدم الجيدو ذا الحالي يقول يخدم راح يخدم مام العسكر باشو ما سيكس بس كناش أذغنا دينا تروي تزايد حليمة العسكر لك ذا الحفظة دي كمل وين يقيمان لا كمل لا يكمل انك افون انك افون كي سوسير افون افون كي سوسير جو سوي ان هوم مي لا فين لا نتقرا الغول يخدم غير كي كوم سي سي تان رول جو ان تران دو جوي ان رول فيني وندني كومون جي جيكسبليك سا شغل الي ان تران دو جوي ان رول الجزائر او ليو بو الى قن فهم باللي يفوت با جوجي لي زوتر فوالا كوتي اي سي دو كومبراندر واتس جوين اون
نعم اوكي كان يو بليز اتغلق موينات الميكروفون بليتو هاد صلاغي مانيو ذينا وينك شعلنا اللايف هاتي سخصي ويدا كي قلان داقي دي ماسنجر سخصي لي لايف نون حتى رينا دنيني داقي غاس تسلم داقي حتى ريتو غال الصوت وقلاغ دنسل الدوبل داكوغ سلميد يروح الصوت نون فغيغاك فغيغاس ديني إيتوما ذوي ذي قلان أمنتا سيزيحني سيد قذيل إلا وانشتا ميرسي الزاير إلا وانشتا نكوني كانو دنت مسلايرا الفوباد نمسلاي ذي العيب مصح إلا قنحوف إيواشي إلا وانشتا إيواشي أنسقسين أسكو ثاقين ذلا مالادين أسكو سيكسين أستو أي غار أقشيش هذه الصوت هذه وغال لورون تقشيش أي غار ومبعد إلى قسانيا بوزي دي فري كيسيون دي سيمبل كيسيون دي بروفون كيسيون إيواش باسك سوا ديزون لو كان نقولك لا سوسييتي مالكا علي مغارا غندار ماوط باسك لومونسيكسياليتي نير لازبيان c'est vraiment ça va pas faire avancer est-ce que akchich par exemple deux homosexuels je vous le واحد oui وين ضرب بينك نقشيش نيا مرضي مغور ديسم est-ce qu'il a choisi ça هذه صعوب بس دي مس ديال جازنيسني oui non Comment on dit, comme on dit, on choisit pas ses parents, comme on choisit pas ses enfants. Nitsin, il n'a pas le choix, il doit accepter. Comme moi, j'ai accepté mes parents. Il doit. Inkin, j'ai choisi mes parents. J'ai pas choisi mes parents. بصح ما تتوالي تقلي كل يوم يسعى يماس لباباس ومن بعد ديني غيوس الحاجه ماشي تاكوزيغ يرقازني وي سمحيا الحنانه تسمطوي غلواشول اكني كفغومو رقاز حنين بصح لانس الحوايج كيف تفهم في مطوط سا سي سيغ سي C'est vrai. Zmir parasi ti tfikti l'enfant aya. Kif kif tantoy hadi ishin lwahin akin tbghot tmoqt. Haqchi shiya ra tarbi tkan w ali ma ra mshara astbi normal w mba3d est-ce que ma di mghorak dini w shi tkhdemt b la situation aya pourquoi tu m'as dirigé vers cette En tout cas. Yani il faut poser des questions la famille d'un homosexuel, mais la femme oui. de lesbienne, aime chier à Zéchin, les enfants Zix. Bon, Zéchin, super bien. Je ne te vois pas, enfin. Ah, Zéchin, super bien. Ils ont très très bonnes notes à l'école. Attendez. Zéchin, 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 parce que la société, c'est autre chose. Zéchin, comment tu as cité. Kim Kardashian, oui. Voilà, Kim, Samhia, Kim, c'est. Khila les Américains de Sibinara. Parce que. Non, Nirand. Je vais dire Kim Kardashian. Je vais dire le make-up artistine. Il comme quoi c'était un homme. Msharaji. Un artiste. Ou bien un chef de cuisinier, hein, il ne gagne pas bien le make-up de Halab, c'est un homosexuel. Non, il y en a beaucoup des artistes qui font le make-up, ils ne sont pas des homosexuels. Si tu ne gagnes pas de l'Haja, l'homosexuel comme vaste sujet, l'Haja n'est pas. Mais moi, je ne juge pas les gens. Un séjour faire ou zorigara balak on sait pas de mourne
j'espère qu'à bien, j'espère pas bien assurer une vie normale de l'Hanal, mais un séjour, il faut s'amener accepter un kmitnaout maintenant les enfants un killen ou un siyani les disent. Voilà. Oui. Merci Halima. سيزيك اللان ديجا تيدفدو سي لا بوينت بيسكا ديما راه فغار تا مدي تا هاد السفاري ضمان اربرا التفاق دي المزيان انجليزي سكالين الحومان نغوي قيمه فايض الميد ي بوست تاع حمر بوست عقد في متن التواليت شقاد لا وانا كي اربرا خاطر ولاد نتا السواله خاطر الناس توالات شقاد تقشيش الوقت كي غاردين تعقد في اللي توالات فغا خاطر توهمه غاش ولا شي كرسي وين ولا شي قيمه انا توسطنت مديت تفنك انجليزي سكاليني بعد ميو غالغ مقراغ وغالغ قراغ تطفاغ البيس تطفاغ ادروح اغتا مديت وكنا دنجمع صحة ما اتفاغ سلي جيب لكو دي لي صالون لي سوليا تالون دي البارك صوفيا دي لا جروند بوست اثم سموق ولا غوض هدر نتناكو كنيا فيمينيزي يجي درد يجي 89-90 ساون يتوسمى الشغالة جين ولا تنزرا ثن ملالي ثن سيزي ومن بعد اثم السقسيغ يبوا السقسيغ يون سوغي سميس إلا قاتي دمكتيغ ولا مي خدمة كلاشين دو سواليد ورقاز صوتي ستمطوس سوالين دون بعد ما سيني غشوك يو انا شو غركا يقريد هتا اشو سبكوني صوت النار اللي حالا يجي اما كني ودني غدي غدي مال الحمام مي مزيا توالي عمومتي ولا كود خوالتي مارات لوسونت القشن سنت فغي غادي لي غتمطوط نا يطفي الجاري ونا يطفي عمي نا يخدمي ياك ياك سيدي فيكتي ليس فلان كن ملان ويدا كيد ملال عن كني دي دونيتي وهضر عيسن غافل شغالة جي تورا عدا سنايدينين لافين جيموند قوم لوط سمام دا شو القوم لوط ربي سنجرير كلي القوم لوط نغ صدوم تم دين تنيو ميقان صدوم صدومي قوم دايوغ دايوغ لا صدومي كاد سيت مدين تاقين صدوم دير قازن سعان تيلاوين معنى قانن دير قازن ربي سنجريتن وقبل دلالة مقبل دلالة وقبل دلالة ليس لما جينينون Oui, oui. Donc, ce n'est pas la fin du monde, c'est des choses qui existent depuis la nuit des temps. Depuis. Voilà. Voilà. Sonia. Ça existe, mais je crois que c'est pas un qui fait les hormones, non. C'est dans le psychique. سي بشيشيك لكن يتصنيط يون مثلا الارسولمون يون مثلا سترايس الحاجة يون أصغر هذه راح أم بسيكولوج هذه يعلم أكبر إذا شي سيطران أمشي دي تواربة أدياوية ماشي كمي غد حكون قارنا غد الدلال يون الدلال أنومو سوكسيال دلك لك لاش ولاش لعب ذا الدلال أنومو سوكسيال تيما تين تكنت دي الشغالة جام قارا تام الطوطة تخدمي مسكوت شفالة يديني ذا نكيني هاس خدم غو جو زونغ لا دا صدا يديني ذا افتاك اف الجان طيق يوكنو يهلي كيرا يوكنو يتمتا تارا يقيم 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 الميديان الميديان كملن نعم باسك لومون سوكسيال كا فينومين يتوكي بعد ما ذي قل ويا تقول الحاء ثغو سانيا تقول ضرافة جلقة صغران ذي اللي كل ومبعوينا ويقلن كونتر اسمان الفوبيا الهوموسيكسياليتي الهوموفوب شغل بزاف انشتايا شغل إلا قد يقول إلا قد نبوزي أين بزاف إلا قد نبوزي كيستيون ما نسعو وكي الهوموسيكسياليتي شكر وطن وكان نكملك بريدية Je crois que l'humanité a fait. Parce que. Je crois que c'est un peu plus de temps.
امشي يتواجه انت سي فري ديال لوروب وكل الناس سي نورمال مش مين سبوز هاد لا كيستيون في الجزائر كون كواقشيش ديال الجزائر هذه سيغ سيني فيفا فان تسوي يا نادي سيس نتي ما سي با نورمال كيميني دا شي غير دينا كون كواقشيش ني ثرق منين دوكاريس غير دينا شي كون كو سي با نورمال خاطر ميم سي فيفا سي قفر يما قفر لونطوراج هو ديال مقان قفرون ما يرشني مشطاح امنا تا Oui, il c'est va vrai. Passer une mauvaise, il va passer oui. une mauvaise jeunesse. Voilà. Oui, ça c'est vrai. Voilà. Parce qu'il y en a toujours. Where is daddy? Where is mommy? يعني. Eh, Zouina. À خاطر ذا غني ما ولا نبكي ذني ما غنو هنا ربنا لا. Non, attends, vous avez changé la société. Vous êtes comme ça. On vous respecte. Nous, on ne peut pas changer la société pour toi. Oui, non, je ne change pas la société. Alors, la meilleure chose que tu vas faire, déjà, il faut se déplacer. Voilà. Ah, ça, c'est sûr. Voilà. Mais qui sert le Hadja, je ne vais pas changer les personnes, mais la mentalité. Non. Après une fois, il faut y aller. زينا غادي يخلص مت ساعه لا بيرسون لا تخلص وتخلص لا فامي نس اي فوالا نورمالمون لا ديموكراسي اخاطر جو في با دو مال اي اون بيرسون دونك جو با سوبير ان كينيا تو اي اوموفوب شاو هاد وكذا ديال انا من كينيا غاس دون طون كوان ويدني غير كي طون بوين دو فيو نغوسي نغينا فوالا اطوما مثلا جا حليمة تكمل خطر ايش بيضا ربي انت تزرع شو بغديني نورمالمون سين جات تكمل نورمالمون شو كيف غديني اعطيك الصحة كي يبغي غديني لومون سوسياليتي سلاك سي بسيشي سلاك لي سوسيتي اكن من لاك الموند avec mille ans d'années que je sais là d'ailleurs dans le pharaonique nir l'Irak nir si nir il a un instant depuis mille je sais pas mais c'est pas une maladie nir c'est pas les hormones de la wagian ou c'est زغنا باش ان شغل تلا اوكي بصح باش نناوط كيما يخدم كلار نوفو لورد مونديال تقول انت نورماليزي وتقول نسعو لي فامي هكا كي افيك جو ريسبكت تو الموند مي جو سوي كونتر تقول انت في نورمال كيما يبغى نتورا لابيدوفيليا سر نورمال بوكو دو شوز تقول سي باناليزي دي شوز كي زون با سي فري سي دي فينومين اون دو لي كومبروندر دو با جوجي بصح باش عطي تفرض غواندين راح تنزر غواندين دا تنغرضي ليكول موا جو سوي با دي تو داكور باسكو انشتا سي كونتر لا فامي détruire la famille, c'est détruire beaucoup de choses. Ça, l'ixtar a dit un homosexuel. Normalement, c'est son choix, éduqué, le canon a fait hader, c'est un voilà. Ça, bien sûr, un phénomène dominant. Là, je n'accepte pas. Mais tu dominant. Mais au moins les parents. Et là, quand vous avez un réel de sens, vous avez un réel de sens qui sont différents de la société. Voilà. Mais malheureusement, vous connaissez toujours les petites sœurs, les personnes qui sont différentes. Et bien, la dernière fois, il y a le Covid, il y a eu un examen sauvage. Et bien, il y a eu un examen sauvage. Voilà. Il y a eu un examen sauvage. أفيني وش؟ ما جاء في اللي كان أنا بهتره في مولين.
C'est un problème de société parce que il y a pas un projet social pour l'Algérie. Non, le stock, c'est faux. C'est pour ça العباد دوك رانا في فرنسا الجزائر وكنا صديت تيبوره وعلي مغرمنا ازري غرمنا ديقيم اللي الجزائر كنا صديت تيبوره وكنا دلدينا مشى هذا فرحنا في غرض حد ذي في الجزائر دوك انا صونيا مازم غادي نوصل الحج معليش ايه وليش غير اللي فرحت كانت تعسر لي كومونتير الى يوم لامينو ينيد فوالا يلو كان كولين سلستيلاتين وكذا كلي تظهر لاني توسا والهره كنغندي راشت اشو سنية نيغا سكران بني تظلن سوق ندور سو تشامري توسا خدمنتك يا نازل غيس ولدي الجامع ولدي الجامع يدرى العجام حليمة قصير انا في حليمة انا لايدة كي يدينن تنيد فوالا نو سومان بي ميزولمون او حسيدي ميزولمون اتوالي ضيوف الحجاب لي حالة تفجوك شي الشدة لي حالة داخل ذلي تطواج داخل ستومبيون الجزي ستحزين سوا سي الجزي النظام يا الجزن يا الجزن كيف كيف اقندور اتامر داخل ذلي تطواج انا نخدمنا الا ترن لي خام النظام enceinte, est-ce que je n'ai qu'un? Ah non, je suis désolé. On est plus un pays musulman. On n'est plus un pays musulman de l'Algérie. Ça n'a jamais été. Non, je généralise pas. Je respecte tous les dames. Mais je ne suis pas par exemple. Pour moi, c'est une relation entre moi et Dieu. Voilà. Il y a 3 ans en arrière. خلط الحالة خلط نقلي شوز انكور c'est une personnalité mais là c'est une forte personnalité comme une Kenya afin موقل j'ai tenu tête et tout le monde يوك دي la région مسحن كي وين انا دي هزران وين انا يدي هزران وين انا يدي توشين اذي خلص اينو ريتشي اي مقلي فني يور Non, c'est Halima, mais je te comprends très très bien, je sais qu'est-ce que tu veux dire. Vous allez, voilà, mais le temps d'année, je suis direct. تبغيت اتصد يوث تعدل الحجاب اللي تسكن الشكيني فوالا سي سون دروا
فينا طوف السارة براح نخطق شيش نيا يجيس أنا كمي ثموك تاكات ثموك تاكات ثموك موين دو ديزويت نير ديزناف راح نخطينا طوق عالنارا الحيجو يعني ينجز تزاير أكين تخضنت وفا الدبارة أكين تموقت وصمني اعترى أكين يتخمولة يطا يطا اون الوان ليجال أحاليمة أحاليمة يا مولود فكد كان رايك شي ناس يسقلين تاكد دي سقسيين فكد رايك مكي تسوالي ضيم دي فوالا فوالا غطاني جنة كنت تسعر نعم كورا دنوفك اهل فوالا سورا عون دينا سورا جستمو يد الحاجة فارسكو نغالس الهند الهند توركا دي الهند خيلا قرقزني قلن شو تحت جاو مبات جاون تان كان وقاذي ساني دي غيما أقرس يعني دي فيلاج هوموسيكسيوال دي الهند أقذ لي ريليجيون سنو كل خطة ترمون سنة روصوان كل religion c'est d'Irlande mais dans c'est des villages où on a une vie où on a c'est des hommes na Smith ne connaît qu'on est et on est quoi il y a un positif ou un négatif na passif actif voilà c'est à dire ça me dit après on a mis tout à dire chemin le village ni parce que quand t'as خلاص برشة سن زنزن تبينا ناهر après il y a des na خدم نكون شغلني ça fait évidemment monsieur la foutis Oui, هذه خدم الحوايج اون كاشيت سو كامل سو كونتور اساوي فوالا اساوي خصهم طوسيو الرقيه انت اسي في كخسر دينا فوالا ان كاينينش بارا فيها راه كيجي مقار تو تي كلير ولا وكاع نيكس اي كيك فان ربي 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 بعد انت لهنا شفت كنا خسر فوالا فاش تلقى حل اللي ما عندنا بلي جو بارا فيها ان كيني طوما بعد ان كيني دان طوما جو تو ريسبكت روح دار لوروب ذا كوش هنا كي مقرن Mais il dit c'est dangereux pour toi. C'est dingue, mais mec qui dit dingue. Il est au coin. L'année c'est dernier, hein? Parce que les préjugés glènent, quand tu couches haram, ou tu caras, mais si n'est pas chiche, ou la carte ou d'arriver, mais si n'est pas chiche, hadra, t'as chiche naturel, c'est dix, n'ose rien à la C'est normal, nous tenions à tous au tensin, la sexualité n'est pas la carte, zaran, il a qu'à تقشيش تطوح تلعب تقشيش تقشيش هذا هاي لعب تقشيش أم بعد هذا غن كأنه ما عاد حمل إن الناس يعجبون شنو تقي من دين صح تفضل والله إلا ده ما عنده شيء بعدين كيف ده وجه وصوني بعدين كان مثلاً قارب ديركت ولاش تمسخر ولاش الخوف أنا أنا ذيك تبغي تصدق في بيت مشطوح أنا مشطوح أستصدى يونا وجد الشيخ بوينا في اسمه سليسي إنك ميو حمر كوموندا إنك حمر كوموندا إنك توجه كوموندا إنك بادي وسبيكل تيس دقو تاي إنك بيغاز فكر تطن كوموندا إني غاز سوى وقفص إنك واحد سكات جور سوى وناس إنك يغال ياو ذاك الدومون داي فيه مكا أمين يكمل الشرا يوني الحاجة ماسك صدي يوني الحاجة إما الناس ولا عزيز سيدت سولاد الشرا في سكران الناقي ده شوث نيتاوي الأردين دواجي لو كان الداوي ضيي وين كاكيس نقارا مديني وث أرقزي وده سكران قارغاس شراز دفريجي دير الشرا ذايا ما يبغى يجبين ما يبغى يسوين أصلاً يسألكني مدينة عفشو طوما يسأل كورات بس كده تأخير التحذين خدمة شورني ودوري ترى كي هو طوما ديوري نعم كي بورزم مدينة منيام دمقال هن طوما يلي كلير مي في حذين ني خيل التحذين خدمة شورني جرست مش مكتوب يانو دوري ترى لسبيان سيسا فلا فلا دي جيزي وزدو الفو فورا شحال سغلي زمينو سيد لسبيان الفو فورا دونيت ماشي عشاك تيزي وزدو ألا مسمم عندك ياكلك بي ما دينك ياكلك بلي دينك ما قلك من أمريكا هذا. أنا صنيع سوري بورد ل محسوب. جوزي كونتاكتي
y a aucun soutien. Justement. Il n'y a aucun soutien. Comme la famille nous dit que c'est le grand affaire. Je les contacte à la liste et tout ça. Il faut le connaître. Déjà, la traite de ma bombe. Déjà, la traite de ma bombe. Un date gourir. Un date gourir. Tu assumes, c'est de la doudoune rose, de maquillage, la police de la gendarmerie, Je suis un homme. أتولي ضد ميس يتبرير يتمشى في تقشيش يتوس مدى لزو نو أوكي جي دي زامي تفرني من سنة توسا يلسون اتغو 100% نعم إي ويدك خطر لين ويدك يسعن تولي تنسعن دريا سعن إي داغني استقسيني ظن راح تذكر تور ويدك يخدمن أكاقي لاسيغ مكنيدننا خدمن وي ونا. Ça ne veut rien dire toujours. Oui, dès qu'il redemande les matchs, Arjo, Adn, Dem, il se met sur le natural gardien de but, d'ailleurs l'équipe nationale. Fawzi, quelque chose. Non, non, les scrutins, ça ne veut rien dire. Il se met sur Fawzi. Chaouchi. Chaouchi, est-ce qu'il y a les matchs, est-ce qu'il y a les joueurs, est-ce qu'il y a les joueurs, ça ne veut rien dire. Un homme qui s'apprête bien. Non, c'est la mode, la médiation. C'est tout ça, au contraire, la propreté, tout ça. Mais donc, ça ne veut rien dire. Mais tu veux dire, c'est négligé, non, ça veut dire que c'est une lesbienne. Non, c'est son même. Sonia, va-t'en bien, bon, là, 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 Tu joues avec une queue de cheval, mais qui est de la Sonia, la formation software sécurité de travail, c'est l'SST. Apparemment, c'est toujours avec un sexiste. Je crois que ma femme, mais non, c'est avec une serve une femme. Finalement, c'est ça. C'est une lesbienne.
quand tu fais un live, il faut suivre les commentaires parce que إيفان نديد فغن إيفان يمات سنداشوس يومين يوان الرغاس ينايت الغيد يمات موت أبا الواتي شاهان دوني جينا مشوش يا حبيبي يا حبيبي ويكوت ما جاكسب الكريتيك ينك جاكسب مي باش يتصلح قلاري محك ساي مك دي الدنيا فوالا نكيني تبلوكي لا زوز جستمو جاردي لي كومنتار لي اسن خدم مع فوتو دي كرونت قلبها في دينار ربين سنة وقال هكي انا واجي ميلاد نهني دي ارقزن لا نكوني هكا لا ديموكراسي لا ديموكراسي كاد لا فلو ديموكراسي باسكو انا ارقز هكي لي ديموكرات هذه خدمة ينسي هوان كل ولد قليل ما ولد ديمقراطي مي كل ولد ديمقراطي سي كوم ان بيتزا لا تر ما تر من زين جريد يوني وني لا بيتزا ني اسكسم لي زين جريد يون وني اجيب نرا ديمقراطي تقبرين كي هو اين يلا فهمت امولو دو قبل هذيك الشمه مال لايف هكيا يلا لو تيت يورا دينا انا غود يورا انا فاش تهضر فوالا لا شافني دياويني لا شافني دياوي ديمقراط ارجز لي ديمقراط إلي ليبر أغي هذا في إيماني يحافي من سوية الدار دوش ميتنك تشميتن ويجيد ويدك يتخدمن ويجيد يرقمنك يجيع لو كان أضلق في الناس مثنى فغم ومدير أموس كسوس أفا يكدر يكدر ويقال لقال والله عزم رام دناح قربي أنا كنت أعضى الله كل سن أبدا سنتفل سيدي قيم مرة دوينا أنت قارة غموس كسوس ويكذني 100% يقدو يقدو كيف تخمض الميسيون الصونية ماشي دفع في قد يخل قربك أنا كنا خدمة كلش في الحياة وانا تمي كي تنسلت انتي ما ثين تصفضي وانت موتي ما ستصفضي وان بارس كل عبدا ما كي لو كانت حلها الصونية السخنة يا السخنة يا مس عريان عريان تلاس انت خدمة ضلات دي انا تفض فيفس ماشي دوينا يكو الله كنا بشوري سرطيك بشوري سالي ترى ترى سعد فاس قوينا ثاقي اخر مالي فوتو دي كاروان لي ميساج اجير ويوك سمي ولا نكين جي سي دي بلوكي اباغامو يبلوكي كان ارغورين كيني خطر ما روح اخذ مايت فيديو بلوك ديت مي ثاني لي كومنتير نسن مازلت فغن دي لوجيسيال ديفيزيون صريغة تصيري ديري ونو Enseigner si tu peux mettre un modérateur même sur ton Facebook. Google, des fois, il se dit, non, on va se renseigner avec des Vas-y, il faut aider ta gorge qui compte. C'est difficile. Moi, justement, je vais vous dire, je vais vous dire, je vais vous dire, je vais vous dire, يوني خدم الله بس يرجم ناس يبلوكي خطا مشي سوى ذاكية فضرا عند نظام فضرا ذي لي لايف النظام نيتو وقال ذاكي زعما بغان لا ليبرتي لا ديموكراسي اسمور القضايا يا خي شو كيف غانو وقال ذاكي نعم اسكتور وقال ذاكي سون ديموكراسي ديجا او فون دو ولدي قرن باسكو لا ديموكراسي ثوار لا ديموكراسي زعما راه ستيني ضي اللي كنت تفضرا ني بغا لا ديموكراسي مي بار دي جي لي سكوار وجا يقول سي لا ديموكراسي اكتبي ديموكراسي مي جامي زان دا شوت ارجوك جيوني بغا دي شي حاجه مي جامي تشات وجي شي شو سي حاجه فيرا اكتبي يدي وني ضلي ني تقريبا انا ويل انديبوندونس نغير الراس وني ما رافض نسي لا كابيلي هي دا تساوي ضي روح دمادي مرض الناس المغرب اروح حتى ولا لاكابي يمكنني مرض زين دوكاري ويمكنني احمل اختار دونك باش كنا توالي ويكيني يتفرن دفير القبايل سي دي سوبر كابي نوتني القبايل نكونو زياده شويه غني عاد والله لو كان نخدم مع لاد ديالي وني وين التوالي نسيت فغن اضح نكون تقلب لنا في مات مات نسيت انا صوني ادوني ادوني فيفا سنسي واحد انا نعم انا صوني تمرضني شي نعم ايه ايه اوني بريسك دو لا ميم فامي الله يبارك هاي تصدق يانا لي دو زامينو انتي محسوب امي دونفونس ديسينيسن دي مرافضن ديسينيسن سون ايتيرو اي يوك لا فامينسن اما اكسبتيكم جو سوي لا يكونين سلا لا توليرانس
زري غير سي سي جوج يا دي دقرتي ما بلوكيش ني بلوكي بيرسون خدمه غد اللايف وكار اللايف نير اللايف نيران وركشي مغار فيسبوك وركشي مغار ميسنجر وسعر الوقت دوالي ذا شود التروب نك وهما غامشي تبلوكينا كي لاشين وثني تبلوكين ان توكا ماشي دنكي تولي سالي تولي سالي لي كومونتير غنهضر اتن فؤاد كمل واليك غف وينك كي دنيضي وكنا نعديت اسنفك اسا واض ايغ مثلا دانيم ومن بعد يما جوهره كنا نبدا سونيا لايف هذاك يعني والله ما زمعت الكريتيكا ما زمرا دونك لا غالب سي سا بيرسوناليتي دونك تو بو با شونجي اون بيرسوناليتي لايف خلق الا نويدي خلق ربي هكاك الا نويدي راني ما نسنا هكاك دونك يوم ما يري ماني ساك دونك تنشتني بغا دونك تو بو با لوبليجي تشدي غالك النيران غادي يفضل وي خطرات صحه الصهدر في الشغل هكاك يعني سي ما في شي توقع وشرح لك Donc, oui. Quand j'ai une discussion, j'ai une conversation avec une chanteuse, sa chanteuse, Asmi Dinanuru Minrara. Asmi Hadra, c'est une vérité. C'est une chose qu'on doit accepter. Tu fermes ta gueule, t'as pas le droit que ça. Oh, il s'est fait défiurel. Quand on a fait la sonnée, qu'il y a un moment qui est de la baisse, et le jour où il y a un drame de Fergus, il y a quelque chose de la sonnée, c'est même les cartes. À ce moment-là, il y a des gens qui ont Oui, oui. D'ailleurs, je suis venu à une fois lire des Français. Voilà, justement, tu as mis les feuilles dans le cas où le wing est de façon. D'accord. Voilà, vous allez voir ce qui fait là. Je vais vous dire. Ok. Et qu'est-ce que je vais dire? C'est que Inès Miss Thomas, il a choisi son truc, il a choisi de donner. C'est son choix. J'ai pas choisi, hein. Voilà, si t'as d'être vrai, c'est le recueil. J'ai pas choisi. Vraiment, il est recueil. Il fait d'imani, c'est qu'il n'y a que ce qu'il n'y a pas. Il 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 n'y a pas. Alors, le docteur, ça fait le docteur. الدكتور نيديا دانا سوني صافي تصالح حتى نديكي دكتور من العيده ونتسل سي سقل لي الناس تراجعوا يكن دفك تيري فوالا فوالا باسكو حتى بصح حين كن ندنا المضى مني ساج حق كون كوا لانجي افاز ايل سون كوم سا تي فوا سي تا دي سون كوم سا جي ميتي لا بوتيس اي سون كوم سا است كو تي فو شانجي دو سيكس وين ني راس سا مانتيريس با Je suis à l'aise, c'est le corino. Je suis à l'aise, je ne vais rien changer. Mais un bon acheteur, c'est-à-dire finalement, le docteur né, le docteur Serhak, a une clinique de Nazglina, au même temps, je vais dire, je vais dire, je vais dire, يخدم لي كومونتير هادي لو كان دي فرنسا اتكريتيك ريو ناتر كم ريو اكسن الكواليك نعطي دوز الحبسة مي لا ريزيدونس سي لا تور لا تور ذاكي ذاكي سي انت دي مي ذاكي سنختن ذاكي تقاطع انت انا ذاكي كني سي كوليجي نو دي كخدم دي كخدم ذي عرف انت ظل نوكو سي دي مي زي المهم كل يوم سي دي يسا اما كدني الفكشيني مي اسي توشي الله ما اسي ناسر ما اسي ني بونجور اس دي سفهم اسمو قرار ايوكا شو جالسا اسمو قرار مكي قلا اسمو قرار اسكي سفامت نا يسايرا نا اسكي اسا اندو دون اورانج نا فير نا جون سيبا مي ذاكي تقدر انتن مي ذي ثمورت نتقدر نرى C'est à deux ans, c'est l'hypocrisie à son lien normalement. À la fin, je suis très d'art. Oui, ou tu me diras là c'est un homo vrai normal qui n'est pas du normal mais parce que mais il est un homo
كينيه فرانشمون خدمنا بويناس انا نعاون نخدم سقشيش سيديو ذاك ديال فرنسا نخدم لا فورماسيون اسميس لي اس اس تي سوفتوير سيكوريس دو طرافاي جلي ريسبكتي يعني لي طريز انتيليجونت لي انتيليجونت مي اون لو ريسبكت سي سون شوا جو مون فو دي دونيتيس الكوريين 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 كل يوم يدبر كيمانيس فوالا تورا عشان سوفرينو تفريضا راهي شاطي سيد صوداتشين اما سوز جا صارت داتشين اخ صارت سيد داتشين اش غادي تخدمو كتشيني اشقر اشقر كتشيني بوزيت دون زان كا ديفيسيل فرانشمون باسكو بيس بيس كتصور فاس دي سونيا فرانشمون صافي يقريك فريمون دون زان كا ديفيسيل نكوني نبغى نزار امي كي مولان اي مولان بس بوزي ان سامبل كيستيون اتنوول او شغيلف وقبل تبوزي ذا فؤاد نكوني نبغى نزار امي كي مولان الى قد قبلن اراون سني كيانكا فهمت ام كي قلاب ام داني كيانكا كي اسلون ام كان بوزي ان سامبل كيستيون اتنوول ذاكي لا تقبل نزار ذاكي لا تقبل نزار نعم الجزائر شكرا نعم تو مال عليك مولا شغل بيان سيو است كو سا ديرونج دي تري كوم ساكتينير نو با دو تو تو تسون اليز اكاك توب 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 جو في جامي شونجي ماشي مولاني هو عزيز في اليوم اوف دو الغرف لا سوسيتي اوف دو لا تري بيان دونك تو سامبلومون سي با ان سي دي نغون كاسيت هاد قصص كوينات هاد الصالون يرنا فؤاد فؤاد لا فؤاد دقيقه خاطر الا وينو الزيد راك تشيني تورا كاني ديك الشمض ينايك ارثورا ولاش نشوك لا نكارس ديال ركازن النيرون يسعى ام بونشون يحملي ركازن بصح ولاش ونيتي توشينا لا ساكيا وي با سافا ري تانكيت اه وي دوكن J'attends que ça. Inch'Allah d'ailleurs. Je suis un chien. Je suis un chien. Personnellement, je respecte ta personnalité. Oui, oui, il est kick fouken. Oui, il est fouken. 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 Il est انعم حليمه ومن بعد سفكا غوال ايدانم ومن بعد سفكا غيمه جهره ومن بعد دي محمد بصح الى ويديك فوكن تنمرتك يا مولود كم لوالي مع حليمه اوكي بغي غادي نير بون الفينومينيا اكزيستي مي سي با اون مالادي زعما لي زورمون سا نا ريان افوار فوالا توما بون جوج با سي با شوي با ان ديو لا ديا ان جوج العباد مي لا في لا في لو سكري دو لا في لو سونس دو لا في الي توجور le positif, il y a toujours le négatif, plus le moins. Oui. Le plus oui. Le moins. Tu te sens, voilà, bon, si votre corps, mais, en vérité, au profond, la vie réelle, c'est l'homme, femme, oui. Mais je suis homme, homme. Mais je suis pas. Si c'est ça, donc je dois rester célibataire, c'est ça. Je ne juge pas mon frère, mais oui, oui. Non, tu es libre, désolé. Essayer de devenir médecin, essayer de comprendre qu'est-ce qui se passe dans ton enfance. Peut-être un six jours, tu vas découvrir le profond de. Oui, oui. Voilà. Oui, oui, je remarque mine, mais tu vas changer complètement. Tu vas voir la beauté. Kine, la beauté. J'espère d'une femme. Ne pas changer. Ok, c'est j'espère ton ne choix, pas changer. Nous allons le faire. Alors, c'est toujours là. Si je dois mourir, je vais mourir comme je suis. C'est ton choix, mais. Voilà. Tu n'as pas découvert.
je sais pas comment expliquer. J'ai découvert. Non, j'ai cherché à découvrir. Ça n'a rien donné. J'ai cherché. Elle va expliquer. Merci, ma. J'ai cherché. Merci. Sonia, c'est l'ire de ce crime, ça vraiment m'a touché. Donc, keep going. Jamais à te sors ta. تشعلت ميا كي مديك كان دال حسين الله يرحم ربي يرحم ربي دال حسين دال حسين ويدي جرات تشكرت الفرنسويس لو كنا دخل صاغ المرقد تشعلت جيت تشعلت تشعلت سمي تفاتني جيت جيت ويا كي يدي هضرنا كان ولا راه تخدمن باسكو الجيري صافا شونجي السا ناز كان التفتي لليوم اتوغال تمازيغ سكاليس اسنا توغال تمازيغ سكاليس اتفن امدان ندي الجزائر اسني اسني نبدلوك تيكليا نقول ختيكلي نتناصري نسالم نسالم تنميرتي مع حليمه عرفتي كيف تنظم روح دي سلام ربي اسكا غاسواضي دانا مازول فلاك الزول فلاوان الزول فين منك الملان العسلامه اينك كان نتفكر انا كتيفينو توالي قسمي مزيه اون فيت مون شفتيغ داك الكيني دونك افون كومونس اد كوماسيا اين دنا كيني مدام كي كوبينا كادرا سورا سي فري الساعه الحق ماشي ضد مالادي بور موا ديغنا جو بارطاج لي ديديس مي بور موا سي ليرور لي بارون واش ليرور لي بارون باسكو دنفني عاس من اللوفان مني خطاني كي نتو ديني ولا خسولني واسمي مصيا سيار إلا يون الجاري و تيزي وين كيدا سبيتا قريناني دي ديفيرانس نتو لا و تلغرة مليحة دانا ما قاعد دا ميكروينك قربت شويت الميكرو il y a trop de bruit غير نسي دي توغال الوقت قدش انا كنخدم الشغل انعم ما غلقت لي ميكرو ون مود هادير ما هادي العنايه تون دونك كي مدنا هكا يتويد يتمت الطفل رول تمطوط ما تورث تاع الشيء وتا كان قرارنا انت زعما تطف هذه خدم ثاكوزي بينات نكوني زعما ديال كازا تفهم ضد ماشي نعم دونك ثورا واقيل واشو يدي كراكا وقشوشاكي باسكو بون سيت اون فامي نومبروز ساعة ثلاثة وات مهنس مقريط ابري واحد اربعة قشوشين ابري انت خمسة ابري اون فات انت سي لافونتيابي دونك كرا ديال قشوشين مهنس مقريط مقريط الزيك دونك فرون دونك كرا ديال قشوشين Donc, il faut déféminiser. Il faut déféminiser. Et avec le temps, il faut se mettre en train. D'accord? Et avec le temps, jusqu'à présent, au jour d'aujourd'hui, je ne sais même pas quoi. Il faut déféminiser. Il faut déféminiser. De temps en temps, il faut déféminiser. Il faut déféminiser. هذا لا تنبغي يربشك وحزايا سيخ ما قاردونا المترا ايه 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 يغال ده مكشف نعم امد قلع بالك وسنة جمع لي ما نريف نجز يطاش لاني ولا نعم تدارت اتما لكس فيلاج يزدغا يبنى دي زيطاج اتما سوف انت ما ولنس اسمي قوال ده مكشف سويش يبنى لي زيطاج سيزري من تمكشف تنكو زي تدون يغال يتري ماني سيزنوزو يماني Je suis en train de me faire un peu de temps.
même en Chine, c'est la même chose. Mais la même chose, tu as le toit, mais le cœur. Oui, oui. Après, ثورة ما يلينا الفاظ يسعدد الحفظ الدونيس ما يلينا يستوى لي ربي يوتنا دروح الحاجة على ذي حامين لان شرب بيان سير كم توجور لان شروت من الناس الأولية لان شروت من الناس الملايكة لان شروت من الناس ربي سبحانه كل يوم نامش ربي يتسجد مثل ربي اختار دي صب يتسجد اين يمشطحن في اللاس اين يانا الأولية اين الملايكة في توسا الأولية ختمت لاف ذنيا شن يا ربي ناس صامضي نعم ومن بعد تيفون لي زيدي تيفون لي زيدي ا ساسومي ا صامضي اي تفهمك دي فوالا اري في دنيزس اري في دنيزس اري في خشمن اري في حذن اري في حامين نعم اذا وقي روح ادي ديني سقميت بدات دويل ترتورا اد قارن العيد بالحرام دويهين تيهين امك ربي ادي سحر من الحاجة ها ودي في كم دان نيت واخد مكد ياخد ربي دي خلقان ربي يغيفنان دن تيغي صورن دن تيغي وصفد دن تيغي دي خد منك اجينيا امك ربي ايدي خلقك اجي ومن بعد يديني الحرام انتي تدقي سلامتي يتي Alors tu quand tu dis apparemment le chou khati c'est haram et tout ça. Et ni mais là c'est le smotosi chez le hadja même rdez une personne vivante elle met les rares qui sont là qui tournent à le chou. Eh. Il tuamlich. La plupart de mes amis La plupart de mes amis qui sont comme moi, ils disent les derniers pour le chef. Ou la dada raf, ils disent les derniers à l'aise. La dada raf, ils disent les derniers le chef. Tel que moi, la plupart du temps, ils disent M-Zoon, M-Zoon, c'est sur notre salaire, à dire 42 secondes. Bien sûr, c'est la dada raf. Parce que j'ai une forte personnalité. قرض دي مولاني قبل انك كنطلب دوك السعد الله ماشي قبل اتعرضنا قبل انتوما تعرضنا لا ودنا وتسلي دار البيبي وتسلي دار شي يخدم في بس في الزراعه مزوارو لا اتراسون يا جي با بريسيزي اكزاكتومون لو حاليش مومي دكتور ديال البيبي حاليش مومي ايه ماليش ماليش بون كينيا سادر دو جراف جراف جريوك لي زامينو يضحكون نشوفي لا بيير استوار نشوفي لا بيير استوار يوك زاد غراف بان جوستمون سلكتاوي بغال ما زاد غراف الا كان بايض سي لا فاتين غير مانيس نغي يشم ديال الدروج نغي يشم من هنا جوستمون ستاغوالي ما جوهرة السلظيمة جوهرة توما توما قيم سيكو داكي مازال دو على غروان يما جوهرة هذا سفكا غوال زرغ مرد مسلي سلاسة سلاسة كنيلاق بيان سور داكو بيان سور فوالا يما جوهرة سوا در غورن الزول في اللام العسلامة ينام الزول في اللون العسلامة السلامة ايكوت توما يما ضربي كدي في كنكا يمي نسمك يوياض من كيف فهمك مليح ماشي اليوم لا تستفهم مليح
ايوا شي ديك الشمعه اللايف حوسا مليح سيسي الزرق بليك ايا كيف ربي كي ديفكان كي ديفكان كاكيا تا با شوازي سي طون كور سي تا في tu winning va ima ou les ma ils ont accepté tout ça fais ta vie je tu écoutes personne d'autre fais ta vie هذا أمس لا يجينا أكيد أفت دايودا في تافي تشي كوت بيرسون رحت بس أنا جري سي دور مي سي تشاري فا ترافيرسي لا ميديتيراني أو تو فا يالي أيور وي نعم أنا سي بون Tu es un frère en Algérie, une personne comme moi. Non, apparemment, on est C'est pas la faute de tes parents aussi. Les parents, ils sont en dehors de tout ça. أرنب مم زعما وين يبغانا يزوج ورجز أو بين تنبص تنبص نورمال توت سا سي ان انكوراجمون دونك بور موا جو سوي اي دونك لا قرن سو لي ميم دروا كو لي زيتيرو نو سي با لو فات وين يتوا كنقارن يتوطف يتوطف نفهميت نفهميت نفهمت تما لا سيتياسيون ليس سا في با دير كوني كونت مي Il faut arrêter un choix de la Guinée parce que se propager parce que ma demande une population la loi se protège ça veut dire c'est un encouragement donc d'ici 50 ans je sais pas combien ça fait la moitié de la plante de rana que les hommes ou bien de أنا أعرف أن هذا المكان Bonsoir Sonia, The Flowen, ça va? Le Bessie Kmini. Ça va, merci. Oui, j'ai offert le sujet de l'homosexualité. Donc du coup, je voulais intervenir juste pour passer un petit message. Zahra Khatab, c'est un sujet qui est très tabou de la société, que ce soit en Kabylie, en Algérie, etc. Juste pour dire à tout le monde, ayez une vision scientifique pour mieux comprendre, j'ajoute l'homosexualité et bien, pour que la tranche des gens et bien ne soit pas lésée. Attends, c'est une tranche qui est lésée dans la société, c'est des personnes qu'on ne respecte pas du tout. La société algérienne. Le sujet est bien, on peut le voir de plusieurs angles. Est-ce que nous allons utiliser Manassima, Sedwil, Yaridim, Sedwil, Tinementedaoutsa, pour mieux expliquer? Il n'y a pas de souci. Nous allons utiliser une émission spéciale, et nous allons utiliser des choses qui sont très importantes. Il n'y a pas de souci. Comme on n'a pas beaucoup de temps, car juste une petite idée, Ken, pour dire qu'il y a beaucoup de recherches qui ont été faites dans ce sens. Surtout de l'université de Belgique, à Liège. Il y a d'ailleurs un chercheur qui s'appelle Jacques Balthazar, qui a fait un livre sur l'homosexualité et guerre,
pour justement expliquer à des femmes ainsi de sa homosexualité. Est-ce que, parce qu'au fait, la question qui se pose avant le problème social, religieux, autre, le problème, c'est qu'on veut tous comprendre ça veut dire quoi l'homosexualité et d'où elle vient. Alors, la question qui se pose, est-ce qu'elle est génétique réellement, c'est-à-dire ce qu'on appelle, nous connaissons en nom scientifique inné, ou non, elle est acquise, ça veut dire elle est choisie. Après des recherches très très longues, au fin de l'éthique, en réalité, elle est plus génétique. Génétique. Voilà. Plus génétique qu'autre chose. Pourquoi ? Parce qu'il y a eu en fait un débat très important entre les chercheurs scientifiques et les psychanalystes. Voilà, on voulait comprendre pourquoi ces gens sont différents, pourquoi ils ont tendance à avoir des attirances sexuelles envers le sexe féminin, que le sexe opposé. Il y a beaucoup de théories et les recherches ils ont quand même pu arriver à une conclusion. Au fait, je dis qu'il y a beaucoup de déjà le truc est le premier phénomène qui est doute à l'état fœtal. C'est-à-dire déjà, mais il est le bébé dans le ventre de sa maman. Voilà, et déjà le phénomène, je ne vais pas dire le problème, en réalité, ce n'est pas un problème, c'est un phénomène comme tout autre. Je dis qu'il y a beaucoup de phénomènes complexes, biologiques, immunologiques, qui sont très complexes, qui peuvent donner l'explication. Attends, les détails, Glenn, mais c'est juste pour expliquer un petit peu. Apparemment, ils ont trouvé des mamans nées à l'âge de la grossesse. La maman, elle aurait développé une réaction immunitaire un peu spéciale contre le système immunitaire du fœtus qui agirait sur les préférences sexuelles par la suite. Mmh. Et ça se passe vraiment à l'état génétique, vraiment au niveau de l'ADN Igvar ou le Shurleg. Voilà. Ça veut dire qu'après des séries de recherches au fin de l'éthique, c'est plus inné que choisi. Ça veut dire que le message après que je vais transmettre, c'est qu'on doit respecter ces gens-là. Il y a le sexe masculin, il y a le sexe féminin, et puis il y a les gens qui sont homosexuels, que ce soit des hommes, des femmes, voilà. On doit les respecter. Pourquoi ? Parce que c'est des personnes, c'est des êtres humains, comme Amir, d'accord ? Amir, peut-être qu'ils l'ont choisi. En fait, cette histoire de choix, on ne fait pas un choix comme ça. Le monsieur Kelly qui parle, d'ailleurs, mes respects, monsieur, parce que vous arrivez à parler clairement. Voilà, et à bien exprimer ce que vous vivez. C'est des personnes qui méritent tout le respect comme toute autre personne. Vous expliquez très bien. Vous dites que c'est un choix, mais en fait, c'est un choix qui est, c'est un choix qui est choisi. Voilà. C'est un choix qui est ressenti. Vous voulez pas vivre dans l'hypocrisie. Vous voulez vivre votre vie normalement et comme vous le sentez. Et c'est votre choix. Moi, en tout cas, personnellement, je le respecte. La société n'a rien à dire. C'est vrai que c'est difficile. C'est difficile de comprendre pourquoi. Parce que tout le monde n'est pas médecin. Et tout le monde n'est pas biologiste. Et c'est pas facile de comprendre le choix de l'enfant. C'est quand même le niveau de la société. Le choix de l'enfant, il faut se dire tout simplement, c'est des êtres humains, exactement, et il faut les respecter tout simplement. On va dire, ok, peut-être qu'ils sont un peu différents. Il faut les respecter. Si on ne respecte pas cette tranche de gens, ça veut dire que dorénavant, on ne doit plus respecter personne. Justement, je m'adresse à Nassima.
est-ce qu'il y a un moyen pour stopper un hashtag, c'est-à-dire pour que la société soit là, ça adapte les homoïgues. Est-ce qu'il y a un moyen? سلاد داش مديناي نمد ماي قليلة تاويلة مكان حبسك ايا قينيا يتوس مسيا التساوت وتيلينا راه يلوزو فينا لي زوموس مي ديرو لي وين انا غايس دايا موقل موقل اوجور دو جور Non, c'est un phénomène qui existait depuis longtemps, mais on l'entend plus parce que les gens y parlent. Ils parlent de Sodome, tout un truc. J'ai fait une petite recherche sur Sodome et Gomorrah. On va dire que nous avons fait un petit peu de temps. نعم ربي سنجر ملي ضرب سنجر القومه كي ضرب دونك ربي يقبل هم بقى لا ربي ارجو انا ماشي فيا كي كان هاد النهضر يا رنا تروح هاد التقصي دا تزرد ربي ميتني سنجر سنجريتنا خطا نسعنتي لا وين ويداك وين هاد الشغل النظام واكي ويداك جنتي لا وين نسن واد روح انا نخدم من الشغل ني لاك ديال ركازنا فيا كي روح تسقسي ما تلاقي ماشي فايني غير نتمسلاي معناها وحنا ونديني قبلك سيزيك تلا تاكي هادو غالا غالا ما الدكتور نيتي دي احمد السريد يوكنا تكمل يسالني ساعه خاطر لها ما راد نمسلاي ياك ودي من جايين اكس عام تيرميتين نغلي زيكسبيريونس ديال الشغل هاكي صوا درغور من السيما Oui, merci Sonia. Moi, je pense qu'au jour d'aujourd'hui, en 2020, on n'a pas déjà on n'a pas les vraies explications des phénomènes aiguilles. On nous fait les généralités, mais pas les détails. Mais maintenant, qu'est-ce qu'on fait là? Moi, je pense que la seule chose à faire, c'est de respecter ces gens-là. Et là, la société n'a rien salé le niveau d'éducation et surtout le niveau de tolérance. Voilà, oui. pour respecter ce genre oui. de personnes. Et une erreur, ce qu'on peut faire, Tikwell, enfin, vous voyez, je pense qu'il y a un autre souci, Tikwell, les bébés mettent bien sûr, pas tous les bébés, quelques-uns, enfin, ils sont rares, Tlalund avec ce qu'on appelle une ambiguïté sexuelle. Mm-hmm. C'est-à-dire, on ne comprend pas le sexe, mais on ne comprend pas est-ce que c'est une fille, c'est un garçon. D'accord. Oui, oui. Voilà. On appelle ça une ambiguïté sexuelle. L'ambiguïté sexuelle, ça a 4 grammes. Bon, des fois, on les opère, des fois, après, bon, ça dépend, les indications, elles diffèrent. Après, la reine, ça a des problèmes hormonaux par la suite. Donc, les parents, ça, par exemple, on a un certain âge, je crois qu'on a 11 ans, 12 ans, c'est l'enfant qui choisit sa sexualité. L'orientation. Est-ce qu'il choisit, voilà, c'est lui qui choisit. Est-ce qu'il veut être un garçon? Oui. Non, il veut être une fille. Oui. Et c'est lui qui choisit, c'est lui qui t'identifie. Dans certains pays. Voilà, dans les pays, encore une fois, dans les pays qui se respectent encore. Les pays qui se respectent, c'est voilà, les gens... Voilà, et ça a un niveau de tolérance élevé, qui cherche à comprendre. Mais chez nous connaissons, de la société kabyle, malheureusement, on a géré hier. On cherche à insulter les gens, on est champion de Bunchtegui, mais on ne comprend rien. Un petit message qu'on a donné encore une fois pour toute la société. On y va, il n'a qu'à chercher. L'internet, les livres, etc. On y verra des femmes, mais arrêtez d'insulter les gens. هنا غاسمع علاش راه ماك موايان ايوا كنا تنايك دولاش فريمون سيميتي سراي تنايك دولاش تفكر تيريليس سونيا
نعم مولود قل عليا ضربت تشيني قريب تفكت لا لا قريب تفكت دويلت من النقص مازالو تهضر نرا تشيني جوال قيم ذا نجر قيم ذا قيل ما فوق نير مي فاكن فاكن الدين اول رقي ذا تطح ماضي كونكوا اسمي مدينة مدي نسي دقيقة دمت وركا مش ديبوزي لاكريتيون الى مدى ماجي انيس كونكوا زيخوريش شوريجي إلى أن يضرب بليش قوم لوط روح قلب قوم لوط اتزرد ذا شوت ذي لا بيبل ثورا داهم تغرغ نكيني لا بيبل ندات لندات سي دفا يناتيد نو ديفونون كابابل ادجو غاز بدو سودا الوغ كونت اون اي ني دو نوفو هكا غراس ا لا بارول دو ديو وي بيير 1:23 et son esprit Jean 3:5-8. Nous devenons une nouvelle créature, les choses anciennes sont passées et toutes choses sont devenues nouvelles. Nous devenons capables de détester le péché sans nous détester nous-mêmes. Notre sexualité n'est plus notre identité, elle n'est plus qui nous sommes, mais plutôt comment nous sommes. Notre ancienne nature a été mise à mort car Christ et vit en nous désormais. L'impact du péché dans nos vies est si puissant, si généralisé et si radical qu'une renaissance doit se produire pour entrer dans le royaume des cieux. C'est une pécheresse, c'est une condition pécheresse, bien sûr. Voilà. Alors, Yined, il ne s'agit pas d'un message réservé à la communauté homosexuelle ou à ceux et celles qui ressentent une attirance pour les personnes du même sexe. C'est un message qui s'adresse à tous. Tu dois naître de nouveau. Et Jésus est celui qui, dans son infini grâce, nous donne le moyen de naître de nouveau. Wagid Gwayn Yahman, Meknid Nir Siglina, la Bible. Tora de Noël, Rar le Coran, Endang Id Dinan Rbi, Neyesen, vous livrez, bon. Vous livrez-vous à cette turpitude de l'homme qui ne souhaite les ramener? Je connais ça l'air chouette à zoomer, c'est trop petit. Voilà. Vous livrez-vous à cette turpitude que nul parmi les mondes n'a commise avant vous? Wagi nati comme l'autre, de l'Quranat Safem. En bad, Yinayasen, certes, vous assouvissez vos désirs charnels avec les hommes au lieu des femmes. Vous êtes bien un peuple outrancier. Surat 7, 80-81. Voilà. Ayagir, Daini Divka, Arbi, Inati, de Komlot, Anuit Komlot, Aginir, Lot, il a d'un vin ou l'aide de ta, de mezen, c'est d'air puir, ou il a d'un mission, mes, Sidna Ibrahim, Aka, voilà. Oui, il a dit le Coran ou il a dit la Bible. Mais qu'on aide à une dernière. Touran, nous connaissons d'une camille tête ou il t'a gagné. Atas ni saxi ni glen, m'couliouen de chou, aide d'un couliouen de chou d'yakar. Est-ce que ça va et Mohamed, moule chou rili, poulet d'une tête d'yakar morali. C'est Zoulé Moh. Azof le ouen. Un sophie sec. زوري كيف قد يقلن يدنا قد اللايف اجي قد يدنا حسيسن سيو سيو نكاد دينا كان يمي دينا زقلن يتسيلو شو لغود باند غوز نياكو يتمكسار دا يوين إلا دي لاسيتي اونيفرسيتار سي فراي في دي جيست كوم اون في تي تو سي كومبورت كوم اون في من بعد على ليبوك نيا نتصصا في اللاس كم دينا تتصصا مي تغيضي بوكو بلوس Mais la plupart des gens qui ont été en place, parce qu'on n'arrivait pas à comprendre. C'est vrai, alhamdoulilah, midna docteur, madame Nassima, qui encore nous a éclairci davantage. Et bien, il y a un fait, il y a un complexe, soit disant, c'est l'incompréhension.
ونفهم على ذا شو الكلام داني يتكمبورتي دون تال مانيير اش هو فهم داني يفرض كني قارنا كني c'est-à-dire qu'il faut contre nature. Or que c'est sa propre nature à lui-même aussi. Une forme, une nature. Donc, je vais rejoindre le docteur Egyeng, c'est vrai. On est sur un site là, l'internet de Tsewili Glen, je l'ai fait ce nom, Zmred Nsouk, pas si c'est l'un, pas si c'est ou gérer un petit stress, va faire une année sur les gains. Mais je suis, vous regardez sur un petit carne, il est inné, il est cap, c'est-à-dire, il est dit la lune d'un 6. Donc, non, il est positif l'entourage. Eh, justement, si vous regardez, il est un peu plus d'un, beaucoup d'années. Un point important dans la société, qui sont influencés, par le comportement des autres. Des choses vraies, d'une autre, l'idée de Snevon, c'est que je respecte mais par exemple, ton courage, je salue ton courage, Midhavaro. Parce que. Merci. Oui, sincèrement, franchement. Dakika Kana Mohamed, Mouloud, dit la Nayek, fort, qui te va que le groupe, mais je connais le téléphone et la conversation, Bagdad Oral. مي ما قريبات فكر نكعود انا كي تسالي وزير غير نواني ظنيك فغانا دي فغ فؤاد ماذا قلت فكر خطر لاندي ميدسان لي غاون الطبات تنتراجون لاكي وكنا داكش مني ولا شمكان داكوغ قلعنا يا تون ما دي نير فغط سي الماسنجر فغط يكسي الجروب سينون شخي اوبليجي هاد راكروشي غادي عاود غير نوفال كونفرساسيون كي يوكن ادع الدين وداك مازال اود تكنارا داكوغ سان ميرت نون سان ميرت خطر يلا طبيب داكوغ مولود فغت يكسي ماشي ما تراكروشي راكروشي كي تيض الجروب كومبلي فغت يكسي سونيا ممن كيني كيني دين فدي قيم فلا كي دلا تقصير كيني تقيم هاد الحوايج اوكي صحي تايما جوهرة تان ميرت ما الا ساعه ما كاتي دير ما كيدير راه انا جوهرة ميرسي Écoute, je guide l'invitation sur Ima Johra, j'ai des choses à te dire. Voilà. Je suis une personne. Voilà. Oui. Hassan, Kouran, Kalei, Soufran. Après, on va parler en privé. Aka, Bachekni. Allez, Mohamed, de Sawad Al-Ghorey. Eh, je te dis, Vadim, c'est-à-dire, si c'est une vis, si c'est le djihad, il a que c'est un Sawad, mais tu as échoué avec Beljari, ou Nard Ahvidi, ou Nard Ndekoui, ou soit lire, si c'est un Yalès, c'est un homosexuel, c'est une lesbienne, il a que c'est un Khartoumé, tu as dit, Vadim, Avridi, Dibouin. Est-ce que vous voulez par à خاطر c'est parce que l'humanité. C'est des Celtiens, des Mzen des Celtiens. Donc, d'un chagrin. Si ce n'est, Ebne de Moussfahim dans le Femme Celt, n'est des raffinés qui disent Femme. L'anime Jayin, l'anime Moussnawin, l'hamdoulah, ou le chien dans le Femme Celt Foudah d'Armela. Si ce n'est, il a qu'un rêve quand il y a eu un cérémonie que des chouchats du Jama, un fitour du haram, du haram, du chacun sa liberté, on ne doit pas franchir la liberté de l'autre. Allô, Juba Zoul. Allô, oui, Zoul. La Slama, un des dédicats qui est à la Khvari. Ah, Inch'Allah, la Khvari. Qui est en Arbi, qui est en Arbi. Voilà, il y a ça, ou à la tête, mais tu veux dire. Alors, je vais dire ma question. Bon, c'est multifactoriel en fait, parce que. Évoquer l'origine génétique, c'est un facteur.
ça existe. Einstein a fait une théorie depuis les années 80. Il y a plus de facteurs génétiques à prendre en considération. D'ailleurs, depuis un an et demi à peu près, il y a eu un grand papier publié dans Science. C'est l'une des plus grandes revues scientifiques humaines. Les chercheurs, ils ont montré que le facteur génétique n'est pas prédominant. C'est un article, je l'ai lu peut-être, j'ai vu l'argumentaire et les preuves des chercheurs. Oui, c'est pour dire, parce que dans les années 90, vous voulez chimérer la science par l'épigénétique. Parce que là, la génétique, là, l'épigénétique. L'épigénétique, c'est une nouvelle science qui a révolutionné le domaine. Des chercheurs ont démontré que les gènes, ils ne sont pas fixes. Les gènes, ils sont flexibles en quelque sorte. Le comportement des gènes dépend de l'environnement. C'est-à-dire un gène qui peut s'exprimer d'une certaine manière dans un environnement donné, il va changer de comportement dans un autre environnement. Einstein, c'est dû à des phénomènes, par exemple la méthylation de l'ADN, un simple exemple. Donc, c'est dire l'importance de prendre en considération l'environnement. Et de chez les chercheurs de la revue de Science, qu'est-ce qu'ils ont trouvé? Ils ont trouvé qu'il y a des facteurs génétiques, il y a un ensemble de gènes qui sont souvent présents chez les personnes qui sont attirées par le même sexe. Il n'y a pas que ça, c'est-à-dire c'est pas que les personnes qui sont attirées par le même sexe. Il y a des gens, ça a d'autres formes ou d'autres formes de sexualité. C'est pour dire que le phénomène est complexe parce que en général, les sociétés, ça nécessite mieux ça, on a l'habitude de voir les choses d'une manière binaire, c'est-à-dire soit A ou B. Alors qu'en fait, il y a différentes expressions. L'élève, par exemple, le morphotype, c'est ça, l'extérieur, c'est des hommes, etc. Mais non, le cerveau seul, il se sent tantôt, par exemple, l'extérieur. Dans, c'est un autre phénomène, etc. Ça dépend de plusieurs facteurs. Il y a aussi la société. La société joue un rôle dans l'apprentissage. L'apprentissage influence le fonctionnement du cerveau et également l'expression des gènes qui sont liés à l'apprentissage lui-même, au phénomène lui-même. Donc, vous voyez, c'est à prendre en considération. Concernant l'aspect théologique, moi je ne suis pas théologien, mais je sais que les modernistes parlent de l'histoire de Sodome et Gomorrhe, qui a été, la ville a été découverte par des archéologues, mais Karam dit que c'était peut-être dû parce que c'était un peuple de violeurs, etc. C'est-à-dire c'est des violeurs, de la violence, etc. C'est pas des gens qui était censé, peut-être c'est pour ça que... D'ailleurs, la sodomie se menace à l'excès d'une sème. À l'excès d'une sodome. Voilà, la sodomie se menace à D'ailleurs, en parlant de Mathieu, elle a fait une chitatine de Saint-Gerry. Saint-Gerry aussi. À Khatar, de la magie noire. Attends, les facteurs... C'est pour dire que Dieu, le Dieu des gens sensés, si on peut dire. Le Dieu des gens qui sont fous. Le Dieu des gens sensés, c'est un Dieu de sagesse. Voilà, c'est ça. سهميد امشيتني السنجر ومن بعد يفكتني دي لي جينيراسيون وي سوفرنا الحاجه سي سي اون فو سي اون اون فات واش كو جو بونس اي دون مون افي بيرسونيل ابري جو بو دوني لو سكي سباس سور بلان سيانتيفيك باش يدو فان لي شيرشور وي دي كوليغ ميم دي كوليغ كي ترافاي سور سيت كيستيون دي لابونور
Bon, sur le plan théologique, ce que je pense là, mon avis personnel, c'est qu'en fait, la théologie, elle a été dévoyée pendant des siècles pour servir des aspects politiques, sociaux en général. Les gens interprétaient les textes techniques de Yahoua. C'est ce oui, qui voilà. s'est passé durant des siècles. Il y a aussi ça. Donc, il y a ça. Sur le plan scientifique, ce que je sais, c'est que les chercheurs, notamment plusieurs collègues et d'autres chercheurs, ils ont considéré, ils ont dit que, enfin, ils ont trouvé, bon, il y a certaines choses qu'ils ont trouvées, il y a d'autres qu'ils ont interprétées suivant leurs données. Au fait, donc, le phénotype homosexuel existe suivant une certaine proportion, tout dépend des sociétés en général, mais il existe, et il existe depuis la nuit des temps. Et il existe également dans d'autres espèces. Je suis comme chez l'être humain, il existe dans le monde animal, etc. Et ce qu'il pense, c'est qu'au fait, l'existence de l'homosexualité, de l'espèce humaine par exemple, selon certaines hypothèses, c'est que ça permet de réguler, c'est un phénomène régulateur en fait, permet de réguler certains comportements dans certaines... par exemple, dans les sociétés, l'élément, ça permet de réduire, par exemple, certaines frustrations sexuelles, etc., dans certaines sociétés. J'étais, par exemple, ils ont fait des études avec le règne animal, ils ont trouvé que la réduction de l'accès aux femelles ça provoque, aussi. Voilà, ça provoque l'attrait vers l'autre. Les personnes du même sexe, c'est-à-dire plutôt les animaux du même sexe, chez le bon monde animal, donc ils ont fait le parallèle. Pourquoi acheter? Parce que dans un monde dangereux, des prédateurs, quelqu'un qui est attiré, qui n'arrive pas à se défaire d'une pulsion sexuelle, un individu qui n'arrive pas à se défaire d'une pulsion sexuelle, peut-être sujet au risque de faire face aux prédateurs, de se faire dévorer par des prédateurs du monde extérieur. Donc ça permet de réduire les pulsions pour augmenter l'attention par rapport au monde extérieur. Et c'est des travaux de recherche. Il y a d'autres travaux, des parents, que ça permet de réguler. Voilà. Donc, est-ce qu'il y a une solution, Nouroudesh? L'étifrette, oui, n'fassi, oui, qui qu'il y a des lignes qui sont des vraies lignes. Maintenant, les natas, Gilmzien, nous faisons des mêmes lignes que nous aurions à l'enquête. Allô? Un homme, Juba, c'est l'arrêt. Ah, oui, mais. Un homme. Alors. Ce n'est pas une question de solution, c'est pas une maladie en soi. C'est un fait, sur le plan, si on peut dire sur le plan génétique, c'est un phénotype. C'est-à-dire, c'est une variante du comportement sexuel. La variante majoritaire de l'hétérosexualité, ça permet de, en quelque sorte, d'avoir une descendance dans l'espèce. Mm-hmm. Par contre, le phénomène homosexuel, ça a un autre rôle qui se parle de l'espèce humaine. Donc, c'est pas vraiment, on ne peut pas dire que c'est une maladie. نعم صغير يونس سقسي داكي مولا شغل في شاد صغور رزقي نايك ماذا قلا امذانا الو زوفن نغلي زومو سيكسوالي جيني ديس فلان نغسي دي فيكتيم نترفقا نغلا Non. L'éducation elle a un rôle, mais on ne peut pas dire que c'est uniquement l'éducation. Parce qu'il y a des gens, c'est lundi, le corps, par exemple, imagine quelqu'un, constitutionnellement, il est attiré par des hommes, à une femme qui est attirée par une femme. Ça existe. Oui. Ça existe. C'est-à-dire, même en dehors d'une société. Que ce soit patriarcal, la haute, etc. C'est même en dehors de ça, le phénomène existe. C'est-à-dire, le comportement existe. La personne, ce sont. C'est naturel. Il y a des gens, il y a même des articles, il y a des travaux scientifiques
il y a femme, lui, qui a des gens, mais vous avez un pourcentage. Il y a des gens, c'est pas dire que l'Inde, le cerveau, c'est le cerveau, si on peut dire cerveau d'une femme, et vice-versa. Une femme, elle se sent homme. C'est un phénomène qui existe, on ne peut pas dire que c'est pas naturel. Parce que l'être humain il a tendance à considérer le naturel ce qui concerne la majorité. Or, le naturel, c'est le tout, c'est l'ensemble. Oui, oui. C'est ça, c'est-à-dire on ne peut pas blâmer quelqu'un parce qu'il nous le décrit. C'est-à-dire, il y a un phénomène hormonal, on ne peut même pas parler de déséquilibre parce que c'est quelque chose de naturel. On parle d'un phénotype, c'est-à-dire un autre phénotype, une variante minoritaire, ce n'est pas majoritaire, mais qui existe, c'est-à-dire. Voilà. Donc c'est pour ça qu'on ne peut pas blâmer. Ce qui est blâmable, c'est le viol, tout ce qui est agressif, les agressions. Oui. C'est blâmable parce que l'être humain, c'est une espèce de l'homo sapiens, c'est l'homme isnen, ça a le savoir. Donc l'être humain, ça a le savoir, il est censé être sage, il n'est pas agressif, etc. Bon, je suis pas d'accord avec les docteurs. Parce que ouais, le cancer c'est génétique, c'est il ouais chose américaine à accepter normal parce que c'est génétique. Mais les problèmes qui n'est pas génétique. Il ouais exactement acheter, comment ça accepter? Quand génétique de faire les limites ça va être si vous le mettez ni qui limite ces arrières d'ailleurs, ce n'est pas un problème génétique. C'est un problème psychologique. Les limites, c'est l'un d'ailleurs. C'est où l'un d'ailleurs? Une dont je suis concerné, si je peux parler. Eh bien, qui est une Halima. Les deux médecins qui disent vous ça à 100%. Ils ont très très bien expliqué le cas. Enfin, de ma part, hein, attends, j'ai jamais vu un médecin. Attendez, c'est un problème génétique. Est-ce qu'il faut le voir? Oui. Est-ce qu'il faut le voir? Par exemple, je donne l'exemple. L'autisme, c'est un problème voilà, génétique, et à travers le vaccin et tout, c'est bon. C'est vrai, des fois la société accepte pas ça, mais c'est un problème. Mais il y a jusqu'à maintenant qui en a chez les et tout, même les d'ailleurs. Ils n'ont pas arrivé à atteindre un stade avant de se faire l'homosexualité, c'est un problème génétique. Il y a un problème dans le Coran. Il ne faut pas juger. Quoi que ce soit, en fait, Zarita Sonia, il faut être professionnel. Il ne faut pas juger, il faut essayer de comprendre et accompagner. Oui. Il ne faut pas classer les gens. Veillez-moi, ce gars, tu donnes le programme, l'éducation, la religion, it's not your business. Your business, c'est
نشرى الديفو غادي ينجح باش يبغى غادي يخدم لا ديتر اون بون بيرسون فوالا اخي تربي الديفو يصلح ديال السوسيتي زيني دقار لنا سيريو فنان ديال كندا زيني دقاره اسمي تلا ديال كندا فهانتو غالد تنداتي ديال الجزائر تايش 12 ans de français, لوك 8 ans ديال كندا. Maintenant, elle a la nationalité canadienne et tout ça. Elle a, c'est une professeure de français. Elle a été d'accord. Ça a bien, les Canadiens, ça a bien réuni ça et tout ça. Et qui n'est vrai, nous tenir. Mais si vous, ça a l'avenir de se faire une personnalité. C'est comme des robots. Ils ont un programme voilà l'homosexualité normale et la société les parents ils ont pas accepté. Vous avez raison. Les Américains. Oui ils ont pas accepté. Oui. لي بروغرامي في ليكول ومن بعد الناس لو كانوا تنتعلم من سعاده هي بابليك سكول بابليك سكول يس عام برايفت سكول انا نكوني اون فا با اكسيبتي سا باسكو ديا البارون ديال لي ساع الحق غادي يعلم واش يقارن درياس نعم و الا قد نضح لي ما بلي كقلي كم تمسلي دف اوهايو خطر اوهايو وحده سندي نتعيش نكوني سي تان ايتا كونسيرفاتور ودنت مسلايره في كاليفورنيا نا نيويورك نا غندي الحون عريان كل لي با سي دي زيتا فيديرال كل لي با تسعه بصح كيما يعلم صغير لي زامي عند ميتير كيما يعلم لا ماجوريتي اي ايزون با اكسبتي بلي نسعديت لي نسعديت دي لي زيليكسيون اي تعداي لانوي ديك فغان لانوي ديوغين انوي دي قارن سونيا صح دكتور فؤاد فؤاد ستمتك مسكين بون معليش تخيل علي ما تما دقيقه كان باش هذا الضغط صح راسك زي هكرا يا هات قيمه الضيقه لما تفك تزويل نا سونيا ولد ما فرانس ما طابه سونيا هكا تجي بيبليسيتي تجي لا بيبليسيتي تخدمها شغل ايه هات وحده تتصدم تصدق شنو ويدي سلام فاهم غير نايك ما تاخذات الصوت مقليه ايه نعم فؤاد فسد كمل تم غليس من بعد دك قهوه هكا نكوني في دي قرا ما طوما توالي موك زيشني زيشني لاش يضحكون الا يوني تحب الا يون كان الا يون شك تدر يتحب بها زندير يتحب هذه شنو يتحب الخالد هذه اللي هي الخالد زيحني وزت منارة يتحب بها فوالا اسم راضي مغور اون سي باسكو ايل فاس ماغي مي غي تقال كوم سي يتقال باللي يسكد لي شوز يقار حوايج يقول ما كني ذابوها لي غادي نقارنك ليا سي لا الا الكاين مي مالوروزمون الجزائر الكليه ني غدي لا كابيليا اون سعاره لي زيكول سوسيولوج باش ارد فهمن ذا شي طران امشي لا لا سوسيتي امشي فيا لي كاين لانغ لا سوسيتي مالوروزمون ولا شكاكي ولاش اكني دينا يونيس قلينا ديونا كان سكليت انت تفلاس يبان كيما لي صغاراي اقشيشني جوست كما تنسمحتي خسي تصاتسان فلاس توجور مسكيني لي ايزولي تقرميش زين شتني يتايشي غا اسمي قارو شنو تحمل انت راه باسكو قارو انت او تو نا با شغل تو نا با شغل شي ماشي ومن بعد نكمي ولا غا كني لي حاليس عرض غا تفهم غا شي طران مي غا وند بلي عاش وحي تقشيشي نيتو انت مي ديولو لو ديول ايلو لدز العبد نورمال ماشي ان الحاجة هي في بداية الاج دو 7 ans يبدا لي تترانسفورمي كيف كيف لا ميم شوز فوالا سي فوالا سي با انت زان بروبليم جينيتيك كنت صحا بروبليم جينيتيك اي لي اشتيت لا لانفلونس دو لابرونتيساج لانفلونس دو لابرونتيساج سي ان فاكتور دان امبورطون كي فو بروند اون كونسيديراسيون سي بور سا دنا ديل ديبار بلي ك لا ليبي جينيتيك لا جينيتيك
C'était dans les années 90 qu'on pensait que la génétique c'était le facteur majoritaire, etc. En la l'épigénétique, il y a des gènes qui sont des facteurs qui existent. Par contre, la l'épigénétique, c'est-à-dire le fonctionnement de ces gènes-là est tributaire de l'environnement. C'est-à-dire l'environnement. Et ça a le rôle inus, mais dans l'un des facteurs génétiques qui a le rôle inus. C'est-à-dire, il y a même carrément des gens qui l'ont l'index. Docteur, il y a une enquête qui est en train de se faire. L'un des gens qui ont le format minus, il a fait l'opération. Il a fait باش هذه قل أضياف المانيس متساد منهوز ذير جزمير تسامبلس إيه لن وديش يديت فلان عليك أن سيربو غورسون غورسون نهن ديسا ثانج الكورة وبار اكزمبل ورقاز ميت حسو المانيس تسامبلس تلالان دكن ويا كم نهج بغير دزامبل يا دي جو يحدد الوبيغاسيون إلا هاشتايا ماشي دينكيس بيسي دينكيس هاشتايا Pardon? Quand la correction de génétique, il faut l'opération bacho à dissous. Est-ce que Adiafimani, parce qu'il est dans une situation où il y a des choses. Il y a des gens qui l'ont. Bon, plus prosaïquement, on se malade minutes la lande avec un cerveau d'une femme, non, la lande avec le cerveau d'un homme. C'est-à-dire, mais il y a une dissociation entre le sexe, le phénotype sexuel, le sexe réel, le genre. Il y a une dissociation entre les deux. C'est-à-dire, il y a des gens qui, c'est-à-dire, par exemple, depuis le bas âge. Donc, ça existe. C'est pas fréquent, mais ça existe. Tu as quant à dire que est-ce qu'il faut une chirurgie, une modification, ça relève de la loi. De la loi également de la personne. Donc, oui, pas, aussi de la personne. C'est pas au médecin de décider est-ce qu'il faut faire une chirurgie. C'est de la personne. Et, mais de nerf, c'est la loi, c'est pas de la loi, c'est la société qui devrait la mettre en place, c'est tout. D'ailleurs, c'est-à-dire à la recette de la société. فان ميرتن وان اسكار صواضي فؤاد سينا كين اسكار صواضي مولودا دي حكو تحقصيط اكس عا مبادا نسالي التدويل تاقي فؤاد اشيخ فؤاد اكد قرنك دكتور فؤاد نبغى دي هدر اصواض الغوري انا مصنية نعم اثنى السطور نقد انتقد داقينة والله فلا دارا عن دموند دكتور فؤاد دي لي كومنتر اي وندا مرسي من دموند دكتور فؤاد اه كان هسه ودر غور ما اسمي كان نامد ناو تي سيغري ناو بلي جو ريسبكت لي جو كان شو لا ما فيها داش هذا دينا فلسنا ولا باسكو اين الدنيا ما تنض الحاجه دونك جو بونس اتحش مضيص دونك فمي كو اثنا ريسبكتي كان أشغرت تحشمض إيماجين دكتيني قلنا كان صعب يون قلت مثني في تواخد مكا جينيا أمكا تواليض ذا شو تسموغ لي أسونيا ثرب أسونيا وكت مو نما موسو جو دو شو زيتي لارا دار قازف كافي دار بي دار قازف كياز دار بي الكورة مكي سيديف كا أني داكا مي أسونيا الفتي لا كاكي خلقيت ربي كاكي نعيش سيباي ريماني سيكاكي اش غير بس خمان كي ناس اثر غير قص الدرع وزمير غير البليزي اللي نسيت في ثر ورقز افيا ربي نعم ثلاث مطوث حتى في البليزي اللي نسيت مطوث حتى هذا شوف هذا سنتخم شغل وين نفداتي تسقلي لنا ذي مولاني السبا لو كان جان كل يوم نادي عيش دونيتي ساكني فغاتي اللي نتوضا راه كاكي اي غير خطر ما تعرضت الحاجه اسم زوارو وتعرض دارا ويا با دالتيرنونس ما كنا قالوا ولاش لي دوق البنا عمر ما يتهنى دوينا ما قال اقشيش السقارضة لا وتقدر تصدر تقشيش لنا مولاش تسترض استاذيس مولاش تسفصد مولاش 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 ادي روحك ينين كيني جيم بزوان ناتشورال
الى قد الخدمه يمانيو تقشيش كيف كيف وتروح على وقشيش نامو لاش تروح هذا الشغل ماشي تاع دريت نامو لاش الشغل السادس ونتقي فتطردق الى قد تخدم الشغل ني ولا شام كيف تخدم اتروح تقشيش من بعد ذاك ني ما تروح تقشيش اضحى نسات من داكلتي اسيني مسروح هالسقير هرت من داكلتي ست طاس زريغ ولا جاي ضرون فهم ضيق وزرينا راه بلي كتقصيدي ناكي اكني ايد تلالن من بعد ذايا كي اكسا واض تقشيش تحمل تقشيش تقشيش هذه حمل قشيش خطر وسعيد نارا امين سمحي سمحي طونجي كيستيون عليك نعم وي اسكو تا ديجا سي اسكو تا ديجا سي تقرب فهمتو طنا جامي ني سوسن توماس ليد الو ديزولي الميكرو يا حوزر انا وين تهضران فؤاد فؤاد الشيخ الجمال الو فؤاد انا غير ندوني الشيخ الجمال وين الشيخ الجمال هذا كاين فؤاد الشيخ حليم انا هذا بون يدوبو يكير اديو نو جيبا اديو سير مور لا جيبا الطبيب دونك انا وين دونك يدوبو بوفو سي سا دوينا فوالا اوكي دونك زي زي سي زي كي دير لازم نحملها تو فوا مي وحدي وحدي احدو يديني او ما فوبليجينا وحدي وحدي نجينيكم فوالا تعجب غير مالوروزمون اوروزمون لي حدايين جي ايسيي 3 فوا فوالا جي دي كوبين و توسا بون افيك دي بيزو و توسا سان ريان دوني اوكين سنتيمون ريان ريان اوكين بليزير اوكين ريان مي اون فوا روح غير وقشيش Zina, c'est autre chose, Yoko. C'est deux mondes différents. Zina, ça a l'air de dire, mon futur, je vais le faire avec un mec. Et je vais me marier avec un mec. Voilà. Et là, on a dit qu'il y a des gens, le visa, ou tu fais la site mort. Même si tu mort, tu as l'air de Oui, non, Yoko, les amis, nous sentent. ايه او لي زاميني كنت تغنيرا سامطوطه ديال طمطوط مسكيته تيسرو سي سرو المرار نتاكد هذا واحد يوير كاس السخا لا انت فهم ريد ايه تولم دونك سي الحق يمكن مي تدفع في تلاو تروحون انا وتروحون انا في وين مسخرني ست ومن بعد ترومبين في وين سن سي ريزن نو هني او موا ils sont honnêtes D'ailleurs, tu les amis, nous, fais-je, ils sont amis, ils sont honnêtes comme moi. Voilà. Tu as fait la mode, ou alors, tu as fait la mode, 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 tu as fait Il n'y a de voilà, ma vraie douille chez l'ambassade de France et de l'Inde d'Alger. Genre, centenaire, voilà, voilà. Voilà, et voilà. Qu'il a ils vont prendre au sérieux ou bien Là, ils prennent Thomas. Ça au sérieux. Ah, Thomas. Non, oui. C'est ton daro, les gars. Tu vois, c'est ton daro. L'Afrique, je m'en suis réduit. Hein, dis-moi, je vois que. Attends, dis-moi. Tu seras un privé de faute de Wint. Oui. Tu vois, avec des nègres, mais voilà. والله يسي يتفاصل في الشغل لكن وليش سينا كيس الحق تشوف تقاشي انا واش شغل انا واش شغل نو مي اغات اغات مقر مقر نتساغي لا شوز فرانشمون تي بو با شانجي لو موند حبيبي كنا غادي تسيس كنا نقرون ريسبكت مي هو كيسي كونسي كان با شانجي لو موند لا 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 جو سنير وين ايلو بين اسكو دي سوا لا لا بان دو كو Voilà, c'est un Thomas, comme quoi, même ma droite à l'Europe,
اي شوراجي كون كوا سي انورمال سيتادير ماشي زعما دوز على لورب ماشي زعما دوز على لورب زعما صغير كون كوا سي نورمال سي انورمال ميم ديال لورب باسكو حتى خط فوالا باسكو حتى الدنيا صار ربي ربي سبحانه يخلق الدرجاز يخمطوس comme tous les recettes d'arbi et le gaz, ça c'est normal. Mais nous qui faisons nous quoi, où est-ce que ça me pose? Ça t'as acheté des glinas? Ça me pose avec ce matos, n'arrive pas le gaz, est-ce que c'est pas normal? C'est-à-dire, mais avec l'Europe, j'ai vu ce cadre parce que c'est l'habitude. Voilà, ils disaient parce qu'ils disaient pour qu'ils disent parce que arrête ils sont tous les doubles faces, d'ailleurs. الجزائر jamais قبرن ça c'est sûr الجزائر jamais قبر شوراجي مي وجد ني دي سيسيل ديال لورد قبلنت او ميم طون اشوف هذا دينا دارني الجزائر لا وجد خسارا مي سي دي زيبو كريت وجاني قلان نتوري لي فيديو ني نحمد بركان سقسي حمد بركان داوي لي فيديو ني الشيخ الجامع دوي ناس الكل انا حمد الله وعليه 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 كريم كريم وعليه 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 c'est un champion. Halima, merci. Chacun. Merci Halima. Chacun Halima. L'assume les. Indiens. C'est propre. Chacun va assumer Indiens. Voilà. Chacun son Indiens, mais il faut étudier le phénomène indien dont scientifiquement. sociologiquement, psychologiquement, Thomas, on a une quelque d'inérius le Hajaken. Oui. Peut-être, Rouh, c'est un conseil, yani. Je suis pas jugé ni technique d'ina, une zar la vie d'autre côté. Ici, il y a qu'un. Mais le Kajivani, c'est ton choix. C'est ton choix. Oui, Nirandji, essayez, j'ai vu, ça n'a rien donné. Ok. أتنا يسدو الوقت كمل أوليك تنمرتي مع حليمة كمل أوليك مولود يوكنا نكفو فوالا جوا وندينا كون كوا فوالا رقز لقي أفن تون كوشك سادام مي وندها ضرار لسواقين كريم كريم سي تان بوكسور لقي ذي أميا يمسيلي تي فيولي بعد سينار نوز فاس يتو يتو بعد اسمي قوار راب بوكسور أبراي إنك مليار ديال بوكس كان مجي سوري كي يساهم بولونجوري سار إيرس يساهم بولونجوري وميم طون يخدم توجو على بوكس با بارت قساك كريم با تقرا اصلا كي كي كيثار بحال توجو لي كومبا انك تماجيني دوينك ني ايكلا نون فاسينو دوينا كي فيولين يما وي انك فوالا انك كريس اورزون زرنيس أبري أبري في كل طقس كسرة إذا سكوا في الناس أجي الناس إسكت زرير بلي كاكا إنه زرير بلي ما تسأسن ده كل تكاكا سي بور سا ذا ذا بغي يركوني مكرم إنتي جامي كرم إنتي جامي avec les homos c'est-à-dire parce que c'est pas normal. أرجوك في مغارة سمحية مولودة تزال ضم تجي في. يمس يماس تحمل تقشيش وتروح تجي مانيس يسخسريت فافاس ومن بعد انت يغال ذا بوكسور يكنا سينيار زين زرنيسي فافاس ومن بعد فافاس يجي يغلي غادي يماس اخطر تحمل تلاوين ان دات لافير كريمه كيني كلان لا كريمه كيسي تدير ديجا دو بيفي مالا بلي يماس ستون كوين
Voilà. Tu laisses bien. Voilà. En même temps, voilà, voilà. En même temps, c'est-à-dire, tu savais qu'en Algérie. Oui, ça se peut. بعد طري يعني يخلصن لا فاكتور يخلصت قرارني مشطوح كريم ما قلت يخلصن ايه انا سقي بوسن اي تروزو انزل من قرقزن باسكو يكره تو الموند ينيد جنيت سوى لاين جنيت سوى الكره جنيت سوى لا كولير اثنين وشو سيز دجان سي تدير سقال غار طوما سياد الحق وسقال غار كورينا سياد الحق وسقال غالا وينات يمكن سين غير كريم ماجي اكتروزوني زال نكركزن سين خسر راح فوالا هو كذا هو لو نكارو سي تادير سي كي اي نقل انا نورمال اني با نورمال هكا ثاني ميرتيني ثاني ميرت اسكا غوال اي توما يميد نتا اي ترزا هذه ديني ذا شو استراجو سيت متي ذا شو استراجو سك مولان ذا شو Juste que les parents vont bien la unison, la tolérance, tout simplement. Ou ça on a la vav, gratuitement, quand il est différent, quand ça peut blesser. Sur un kinésie, ça va être chams, c'est lourd des chams. Mais la vav, on a une injury de l'isthme d'un rémanis, il peut se faire du mal. Voilà. Isthme de suicide, c'est pas tout le monde. C'est pas tout le monde qui a c'est pas tout le monde qui a les moyens à dire où le site mort. Qui n'est pas la famille étrangère, il y a des gens qui ont été pour partir. Mais c'est pas tout le monde qui a été dire. J'ai des amis qui demandent des visas d'études, des visas touristiques et tout ça, toujours refus. Et il y a des gens qui ont été de la société J20. Voilà. Donc, c'est aux parents d'élever leur enfant à Kinila. Justement, nous avons dit que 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 فهم ضيد إيه إيمولان إلى قد عون أرونسن ملقل ولن أزمر نرى أميك أثني درن أكا أثن قبل وتنحمل ذا رونسن أم ثم غار ثنية إيسي قارن ميم الزميس ولا تذا شك خدم تعمد إيمي مقارت ولا تويزوي جرى روحة زوجة روحة زوجة إينا إيسي دم ددي سيني أغثورا دم إيني أغدا شوية تنايس شحالة يجي فاقا معناتك دفاغي مانيو الا مارات في قم امير يقلقد اللي مال نون امير يقلقد مسلايم دورا ونون اكاكين ايان كل ولا شوينا يذكر ميس اكاكين امينيسيا ما تمشحيث تفهمض قرحيت ما تنغط ذميس ايه الاق امدانا يركلي ادعر ضد نغمس حانس ورا ونسن اذا انا خطري الى الحياة كينيا اها سيكل شوز جو جي سوبي ديجا وقفل فهم بيان ايمولانيو مس حنا سورا ونسان اي بان راح ندخل من ايغان ننسان كوم صاف دي ميش دونك يلقص بالضبط تو سامبلومون اسخمو لي سيتياسيون دايا روح تخدم روح ضر روح خدماني شي هوان خدم ما سينو سيتياسيون اغاز دي فيزا نخدم ماش اسخم سوفري سي الحيف النيا دايا سونيا انا عمل مولود نير دا ولا نكارون كيني دايم تورد ولا غير ادنا كاين شي طحبه ولا تقدر تكري تيكين ديال لي لايف تقدر تكري تيكين ديال لي لايف ويدك ني انا كنت صغير في لاس لا تفضى مثلا الكوارات ادا جين خطا وقد كد يورن لي لايف كي ساجي يوجد دوك شي شاجي فن مسكين فوالا انا ظلم السلام شو دينا اورين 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 دي ليميت ساجي طباتاجي ويبيعد ان كيني قد فؤاد تريد تقشش سنة عن نزقلينا يما جوهران فالا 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 لنو قد يريد مي
وقد قايت كريتيكي لا بلوشين فوا داجين ادفكنا راي نسنا يا خير ماشي ذلك الماث ذلك الماث فانشاء الله يدوم اي خارة داين خدمن داين يخدمني تشكون تفهم ضيين ويقيني يغاضيت من الحال خطر سونيا تقضيت تناد كل شيء وتقارنارا دقوفريز جامي يديا وضاني تيغوة نعم جامي يديا وضاني تيغوة الشك فوا اي ديا وضوار فضل اتسيك ذغ مليح اذوالي قبلي إلي كاموا مي إلي غفولي نعم كان ميرتي وني قد لك ما كنا قار رفو دي جهد دي الدنيتي خطر حواج ذا تصن الجهد اطاس انت بغس لدغا ذي ثمتي يشفان ساقيني اندان ورسعيم ساني اران الولا دونيني اغتان ميرتي وني كن مثلم اي خنويد كن متي ايدي دان يدناغ ايدي تكاد ذي ثملي لي ساقين سي سوال ننواد سيران سرمغ ذاكني أدنف يلتكلت سفرات إيا غبلان إي وغورن إل من دمي ماشي ذي ونواس أكاقي آران قابل تمثال يشبان سيقي سينيغي سيني دينان سيقلنا طول دوني ثي وسليغا العمر سليغا الشغال يشبان تيقي نا الشغال يشبان ويقي من يغلقان يدفقد من المثل ولاد أزراغ نعيدي نظن ويد بابا من تيدي مام أدم ديني غشغل وزري دارا أكا خطار ويدا هيتنادين تفن خنوي عس كامل ذي ميسن جركو كوشيغي لا يجي كاني الشغل نون نغتبع ام والدة ونتحفظ مكان خمم لا بيتزا ام كارس بومين النظن لا يجي كان يكون دي شغل دي الدنيا وما اقور نتمتيا الوين اقلا قاتي السينم الخنوي اقتفرن تغمو ميطيش صغر بال تغمو مال نون تغمو ميمزاغ نون إيوكن أرسل المور توليم ما إلا وين يكون يدين جعل أدغلي ما فقساميس وين ناوي تور برا إبا أور تور برا الشاه يهوي